أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الأيمان والنذور. بۇ قەسەملەر ۋە نەزىرلەر ھەققىدىكى كىتابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى قەسەملەر توغرىسىدا، قەسەم دېگەن نېمە؟ قەسەمنى قانداق قىلىش كېرەك؟ نېمە بىلەن قەسەم بولىدۇ؟ شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قەسەمنى قانداق قىلغانتى، قانداق قىلىڭلار دېگەنتى. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە بىر كىتاب. يەنە بىرسى ئاندىن كېيىن نەزىر. نەزىر دېگەن، بۇ دېگەن نېمە؟ نەزىرنى قانداق قىلىش كېرەك؟ ئۇنىڭكى شەرئىي مەنىسىدە دىنىمىزدە نەزىر دەپ ئۇنى نېمە دەيمىز؟ قانداق قىلغان ۋاقتىدا ئۇ نەزىر بولىدۇ؟ نەزىرنىڭ ئۆزىنى قىلالمىسا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ كىتاب دەيدۇ ئەمدى. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن، ئۆزىنىڭكى سۆزىدە ۋە ئۆزىنىڭكى ئەمەلىيىتىدە قانداق قىلغان، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتابلار، كىتاب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەل-ئەيمان. ئەل-ئەيمان دېگەن گەپ ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسىنىڭ ئۆزى يەمىنۇن دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭكى مۇپرەت نېمىسى يەمىن دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. يەمىن دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى يەمىن، ياسار دەيدۇ. يەمىن دېگەن ئوڭ قول دېگەن نېمە ئۇ گەپ. يەمىن دېگەن گەپنىڭ ئۆزى ئوڭ قول بولغان بولغاندىكىن، بۇنىڭكى جەمئىسى نېمە بولىدۇ؟ ئەيمانۇن شۇ بولىدۇ. ئەيمانۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ يەنى قوللار، يەنى ئوڭ قوللار، ئوڭ تەرەپلەر دېگەن نېمىدە ئۇ گەپتە بولىدۇ. ئەمدى يەمىننىڭكى يەنە بىر مەنىسىنىڭ ئۆزى كۈچلەندۈرۈش، يەنى بىر نەرسە-كېرەكنىڭ ناھايىتى كۈچلۈك ئىكەنلىكىنى بىلدۈرگەن بولسا، ئۇ نەرسە-كېرەكنى نېمە دەيدۇ ئەرەبچىدە مانا؟ يەمىنۇن. ئۇنىڭكى جەمئىسى ئەيمانۇن دەيدۇ ھەم ئۇنىڭكى جەمئىسىنىڭ ئۆزى يۇمنۇن دەپچۇ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە يەمىنۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇنىڭكى جەمئىسى ئەيمانۇن دېدۇق. نېمە ئۈچۈن بۇ قەسەمنىڭكى ئۆزىنى يەمىن دەپ ئاتىلىدۇ دېسە، چۈنكى قەسەمنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئوڭ قولىنى بېرىش ئارقىلىق بىر ئادەم بىلەن نېمە قىلغان بولسا، ئۇنى چىڭىتىپ، مانا مۇشۇنداق قىلغان بىر ئادەت باركەن. شۇ ئادەتكە ئاساسەن بۇنى نېمە دەپ ئاتىدى؟ يەنى قوللار، يەنى قەسەملەر دېگەن نېمە ئۇ گەپ. ھەم ئۇنىڭ ئۈستىدە بۇ يەمىن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى قوللار دېگەن گەپنىڭ ئۆزى كۈچلۈك بىر نەرسە قىلىدىغان نېمە، ئالەت دېگەن نېمىدە مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم بىر ئىشنىڭكى رەسمىي شۇنداق ياكى ئەمەس ئىكەنلىكىنى رەسمىي كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۇ ئادەم شۇ ئۆرپ-ئادەتتە قوللىنىۋاتقان ئاش ئىسىمنىڭكى، ئاش قىلىقنىڭ ئۆزىنى شۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئېتىبارى بىلەن ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە بۇنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى ئەيمانۇن دەپ نېمە قىلدى؟ ئۇنى ئاتىدى. يەنى يەمىن دەپچۇ ئاتىدى. ئەمدى شۇنىڭدەك بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇنىڭكى ئۆزىنى نېمە دەپ تەرجىمە قىلدۇق؟ بۇنى قەسەم دەپچۇ تەرجىمە قىلدۇق. قەسەملەر، قەسەم دەپ نېمە قىلدۇق؟ ئۇنى تەرجىمىچۇ قىلدۇق. ھەم ئەرەب تىلىدا ئاش قىلغان قەسەمنىڭ ئۆزىنى قەسەمۇن دەيدۇ. قەسەمۇن، قۇسۇمۇن دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئاتايدىغان گەپ. ھەم ئۇ قەسەمنىڭ ئۆزىنى يەنە ئەرەب تىلىدا ھىلپۇن دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ. يەنى ھىلپ، يەنى ھەلەپە يەھلىپۇ ھەلپەن، ھالىپ، يەنى قەسەم قىلغۇچى، قەسەم قىلدى دېگەن نېمىدە مەنىدە. ئەمدى بۇ قەسەمنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ يەنى شەرئىيدە، ئىسلام شەرىئىتىدە لۇغەت مەنىسىغۇ ئوكەن. بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە دېسە، ئىسلام دىنىمىزدا قەسەم دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بولىدۇ دېسە، ئىسلام دىنىمىزدا قەسەم دېگەن گەپنىڭ ئۆزى بىر بالاغەتكە يەتكەن بىر ئادەم، مەيلى ئۇ مانا ئەر بولسۇن ياكى ئايال بولسۇن، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزى قىلماقچى بولغان ياكى قىلمىغان ياكى شۇنداق ياكى ئۇنداق ئەمەس دېگەن گەپنىڭكى ئۆزىنى رەسمىي كۈچلەندۈرۈپ ئاشتاق ئىكەنلىكىگە مېنى دەلىل، شاھىت قىلىش ئۈچۈن ئاللا تائالانىڭكى ئىسمىنىچۇ دەيدىغان گەپ. ئاللانىڭكى ئىسمىنى كەلتۈرۈپ، ئۇ يەردە مەن ئاللانىڭ ئىسمى بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن ما ئىشنىڭ ئۆزىچۇ مانداق، ياكى ما ئىشچۇ مانداق ئەمەس، ياكى ما ئىشنى مەن قىلىمەن، ياكى قىلمايمەن دەپ، مانا ئاللانىڭكى ئىسمىسى، شۇنىڭدەك ئاللانىڭكى سۈپەتلىرى ۋە قىلىقلىرىنى رەسمىي دېيىش ئارقىلىق بۇ ئادەم ئاندىن كېيىن ئۇنى دەيدۇ، دېگەن ۋاقتىدا مۇشۇنداق دەيدۇ، ئاندىن كېيىن بۇ شەرئىي تەرەپتىن نېمە بولىدۇ؟ ئۇ قەسەمچۇ بولىدۇ. مانا بۇ قەسەم بولۇپ، جەزمەن بىر ئادەمنىڭ ئۆزى شۇ قەسەم قىلغان بولسا، شۇ قەسەمگە لايىق، ئاشۇ قەسەمنى رەسمىي ۋاپا قىلىپ، ئۇنى ئەمەلگە ئاشۇرۇشچۇ كېرەك. قىلمايمەن دېسە، مەن رەسمىي قىلماسلىق كېرەك. قىلىمەن دېسە، جەزمەن ئۇنىچۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قىلىشچۇ كېرەك. ئەگەر ئۇ قەسەمنىڭ ئۆزى دېگەندەك ئەمەلىيلەشتۈرەلمىسا، يەنى ۋاپا قىلمىسا، قىلالمىسا، ئۇنىڭكى قارشىلىقىدا بۇ ئادەم ئاغزىدىن چىققان، مەن ئاللا تائالانى تىلغا ئېلىپ، ئالاھىدە شەپە كەلتۈرۈپ، ئاللانىڭكى ئۆز ئىسمىنى ياكى سۈپەتلىرىنى مەن دېيىش ئارقىلىق بۇ ئادەم ئالاھىدە چوڭ قىلىپ مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، چۈنكى ئەڭ ئۇلۇغ مانا نەرسە كىم؟ ئۇلۇغ شەي ئاللا تائالا ۋە ئاللانىڭكى ئىسىملىرى ۋە سۈپەتلىرى. ئۇنداق بولغاندىكىن ئەڭ كاتتا ئۇلۇغ زاتنى، ئۇلۇغ نەرسە كېرەكنى ئۇ ئادەم تىلغا ئالغاندىكىن، ئۇنى جەزمەن ئەمەل قىلىش ۋاجىپ. ئەگەر ئۇنداق ئۇ ئەمەل قىلمىغان بولسا، ئۇ چاغدا ئاللانىڭكى ئەڭ كاتتا بولغان زاتنىڭ ئىسمىنى ئېلىپ يا سۈپەتلىرىنى ئېلىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ھۆرمەتسىزلىك قىلغان بولىدۇ. بۇنداق قىلغان ئاساسەن ۋاپا قىلغان، بۇزۇۋاتقان بولسا، ئۇنىڭغا كاپپارەت بېرىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. مانا ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۇ شۇ ئىشنىچۇ جەزمەن قىلىشچۇ كېرەك. ئۇنىچۇ جەزمەن قىلىش كېرەك. ئەمدى جەزمەن قىلىش كېرەك بۇنىڭكى ئەسلى شەرئىي نېمىسى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، شۇ قەسەم قىلىنماقچى بولغان ئىشنىڭكى ئۆزى، مانا قىلىمەن يا قىلمايمەن دەپتۇ. مانا قىلىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئىشنىڭكى ئۆزى، بۇ شەرئىي تەرەپتىن نېمە ئىكەن؟ ئۇ مەمنۇ ئىكەن. مەمنۇ بولغان بولسا ياكى شۇ ئىشنىڭ ئۆزى قىلمايمەن دېگەن ۋاقتىدا قىلماسلىقتىن ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قىلىش نېمە ئىكەن؟ ئۇ ياخشى ئىكەن. ياخشى بولغان بولسا دەرھال ھەدىسكە ئاساسەن ئۇ قەسەمنىڭ ئۆزىنى بۇزۇپ كاپپارەت بېرىپ، ئۇ قىلمايمەن دېگەن ئىشنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى قىلىدىغان گەپ. ئەگەر ئۇ ئىشنى مەن، مەسىلەن، قىلمايمەن دەپتۇ، مەسىلەن، نېمە دەپتۇ؟ تۇغقانلار بىر-بىرسى بىلەن نېمە قىلمايمەن؟ ۋاللاھى بىللاھى مەنچۇ ئۇنىڭغا گەپ قىلمايمەن، ئارىلاشمايمەن، ما ئىشنى قىلمايمەن دېگەن بولسا، لېكىن بۇ ئادەمنىڭكى مۆمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئادەمگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى، ئۇ ئىشنىچۇ قىلىشچۇ ۋاجىپ. ئاتا-ئانىسىغا، تۇغقانلىرىغا ياخشى مۇئامىلە ئۆتۈپ، سىلە رەھمى قىلىش، ئۇ ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئوخشايدۇ، جىق ئىش نېمە بولسا. ئۇنى جەزمەن ئۇنى بۇزۇپ، ئۇنىڭكى قارىتا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى كاپپارەت قىلىش كېرەك. قانداقكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنى قىلمايمەن دەپتى، ئۇنىڭدىن كېيىن قىلماسلىقنىڭ ئۆزىدىن قىلىشنىڭ ئۆزى نېمىتى؟ ئەپزەلتى. شۇنىڭ بىلەن ئۇنى بۇزۇپ ئاشتاق چوققان. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرا شۇنداق دېگەن. يەنە بىر ئادەمنىڭ ئۆزى ما ئىشنى جەزمەن نېمە قىلىمەن، ئۇنى قىلىمەن دەپتۇ. قىلىمەن دەپ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاغزى چىقىرىپ، ئاللانىڭ ئىسمىنى دەپ، ئاللانىڭكى دەپ قەسەم قىلىپ، يا سۈپەتلىرى، يا راھمان تائالا، يا رەب تائالا، ياكى ئەزىم تائالا، يا ئەزىز تائالا دەپ سۈپەتلىرى ۋە قىلىقلىرىنىڭ ئۆزىنى مۇشۇنداق دېيىش ئارقىلىق قەسەم قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن بۇ قەسەمنى ۋاپاچۇ قىلىشچۇ كېرەك. بۇنى نېمە قىلماسلىق كېرەك؟ ئۇنى قىلىشچۇ كېرەك. ئەگەر ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ ئىشنىڭ ئۆزى شەرئىي تەرەپتىن قىلغاندىن قىلمىغان ياخشى بولغان بولسا، دەرھال ئۇ ئەڭ ياخشى بولغان نەرسىنى كەلتۈرۈپ قىلماسلىقچۇ كېرەككى، ئۇ ئادەم ئۇ ئىشنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بۇزۇپ، كاپپارىتىنى بېرىپ، ئۇ ئىشنىچۇ قىلىمەن دېگەندىكى قىلماسلىقچۇ كېرەك. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شەرئىي تەرەپتىن بۇنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى قەسەم دەپچۇ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى نۇزۇر. نۇزۇر دېگەن گەپنىڭ ئۆزى جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇفرىدى نېمە؟ نەزرۇن. نەزەرە يەنزۇرۇ نەزر دەپ كەلسە، ئەسلى ئاگاھلاندۇردى. نەززەرە يۇنەززىر تەنزىر مۇنەززىر دەپ نېمە قىلىدۇ؟ نەزىر دەپ ئاتىلىدۇ. دالنىڭكى زال بىلەن. ئۇ چاغىمىزدا بۇ نېمە قىلدى؟ ئاگاھلاندۇرغۇچى. دېگەن نېمە ئۇ؟ گەپ. يەنى ئاگاھلاندۇرغۇچى ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇنىڭغا مانا قىلما دەپ ئاگاھلاندۇرۇپ، يەنى مانا قىلما دەپ ئۇنى تەنبىھچۇ بەردى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر سۈپىتى نېمە؟ نەزىر. دال-زال بىلەن. يەنى را-زال بىلەن كېلىپ قالسا ئاز دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى مانا مۇشۇ. ئەمما بۇنىڭكى ئىشلىتىلىۋاتقان شەرئىي ۋە ئۆرپ-ئادەتتىكى مەنىسىنىڭ ئۆزى نېمە؟ نەزىر دېگەن گەپ. نەزىر دېگەن گەپنىڭ ئۆزى، مانا پەرز ياكى ۋاجىپ بولمىغان بىر ئەمەللەرنىڭ ئۆزىنى، بىر ئىش باركەن، بىر ئەمەل باركەن. بۇ ئەمەلنى قىلساق، ئاللا تائالاغا مۇقەررەبچۇ بولىدىكەنمىز. يەنى ئاللا تائالاغا يېقىنلىشىدىكەنمىز، ئاللاچۇ ياخشى كۆرىدىكەن. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئۆزى تىلغا ئېلىپ، رەسمىي ئىدىيىسى، رەسمىي كۈچلەندۈرۈپ، رەسمىي كەسكىن ئىرادە قىلىپ، بۇنى تىلدا دېيىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلماي بۇنى؟ مانا، ما ئىشنى ئاللا تائالا ماڭا ما ئىشنى قىلىپ بەرسە، مەن مانداق ئىش قىلىمەن. يەنى نېمە دەپتۇ؟ قۇربانلىق قىلىمەن ياكى 1000 كوي بېرىمەن ياكى مانداق مانداق ئىشنى قىلىمەن ياكى روزا تۇتىمەن يا ناماز ئوقۇيمەن يا قۇرئاندا مانچە پار ئوقۇۋاتىمەن، زىكىر تەسبىھنى مانداق ئوقۇيمەن دەپتۇ. مانا مۇشۇنداق دېگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇ قىلغان ئىشنىڭ ھەممىسى ئۇ ئادەم ئۈچۈن پەرز بولغان ئەمەلچۇ ئەمەس. ئۇ يا ۋاجىپ بولغان ئەمەلچۇ ئەمەس. چۈنكى پەرز ۋە ۋاجىپ بولغان ئەمەلنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئۇنداق نەزىر قىلمىسىمۇ، ئۇ ئادەمنىڭكى قىلىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. بىر مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئىسلام دىنىمىزدا بەكىتىلگەن ۋاجىپ ۋە پەرز بولغان ئەمەلنى قەتئىيچۇ قىلىشچۇ كېرەك. مانا بۇ ئەمەلنىڭ ئۆزى ۋاجىپ ۋە پەرز بولمىغان ئەمەل. مۇشۇ ئەمەلنىڭ ئۆزىنى، ئۇ ئەمەلنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئاللا تائالاغا مېنى يېقىنلاشتۇرغان نەپلى ئىبادەتكەن. ناھايىتى ياخشى ئىكەن. بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنى قىلىش ۋاجىپچۇ ئەمەسكەن. ۋاجىپ بولمىغاندىكى گەدىنىگە بېرىش، بۇ ئادەمنىڭ ئۆزى مەن شۇنداق قىلىمەن، مائاش بولسا يا قىلمىسا، مائاش پايدا ئېلىپ قالسام يا كېسەل بولۇپ قالسام ياكى بولمايدۇ. بالامنىڭ ئۆزى ھازىر ئىمتىھان بەرگىلى بولۇۋاتىدۇ، ئىمتىھاندا رەسمىي 100 ئۆتسە ياكى ئۆتۈپ كەتسە ياكى ئىش ئوڭۇشلۇق بولسا، مانداق بولسا، مەن ئانى بېرىمەن، مانچە قىلىمەن يا قوي ئۆلتۈرىمەن، مەسىلەن، مەن يەردە ئاداق دەيدۇ ئەمدى. مەن مۇشۇنداق قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ گەپنىڭ ئۆزى ئاغزىدىن چىقىرىدۇ. چىقارغاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى مانا بالاغەت يەتكەندىكى ئىشچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، كەسكىن مۇشۇنداق دېگەن بولسا، كۆڭلىدە، ئاغزىدا دەپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نەزىرچۇ دەيمىز. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ نۇزۇرچۇ بولىدۇ. ئەمدى نەزىرنىڭكى ئۆزى، مانا شۇنداق دېگەن ۋاقتىدا، ئاشتاق ئاغزىدىن چىقىرىپ ئاشتاق دېگەن ۋاقتىدا، بۇ ئادەمنىڭكى گەدىنىگە قىلىش ۋاجىپچۇ بولۇپ قالغان گەپ. ئەمما مانىڭكى ئۆزىدە، ما نەزىرنىڭ ئۆزىدە بۇ ۋاللاھى بىللا، ئاللا بىلەن قەسەم، مەسىلەن، ئۇيغۇر تىلىدا، ئەرەبچە تىلدا قەسەمنى بىلدۈرىدىغان بىر قانچە نېمە بار، كەلىمىلەرچۇ، ھەرپلەرچۇ بار. ئۇنى دېيىش ئارقىلىق ئۇلارغا نىسبەتەن قەسەم بولىدۇ. قەسەمنىڭ قىسقارتىلغان نېمىسى، شەكلى. ئەمما بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۇنداق بىر ھەرپنى دېيىش ئارقىلىق قەسەمگە بىلدۈرىدىغان بىر گەپچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇنى دەيمىز، قەسەم قىلىمەن، مانا ئاللا بىلەن دەپ مۇشۇنداق ئوچۇق ئاشكارا تەلەپپۇزدا چىقىرىمىز. ئەمدى بۇ نەزىرنىڭكى ئۆزى، مانا شۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ گەدىنىگىچە ئېلىۋالىدىغان گەپ. يەنى جەزمەن قىلمىسام بولمايدۇ دەپ دېيىش ئارقىلىق كۆڭلى رەسمىي ئۇنى ئەزىم قىلىپ دەيدۇ. دېيىش ئارقىلىق ۋاجىپ قىلغاندىكىن بۇ ئادەمگە نىسبەتەن، بۇ ئادەمگە نىسبەتەن بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى شۇ بويىچە قىلىش، ئۇنىڭغا ۋاپا قىلىش ۋاجىپچۇ بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. شۇڭا بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، بۇ نەزىرنىڭكى ئۆزى، شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ يەردە ئىككىسى بىر يەرگە كەلتۈرگەندەك، بۇنىڭكى شەكلى ئانداق تاشقىرى لەپزىي تەرەپتىن ئۇنداق قەسەم بولمىسىمۇ، لېكىن مەنىۋى تەرەپتىن قەسەمنىڭكى نېمىسىگە ئوخشىغان بولغاندىكىن، يەنى ئىشنى قىلىشتا جەزمەن مانا قىلىمەن دەپ نىيەت قىلىپ، ئۇنى رەسمىي ئاغزى چىقىرىپ دېگەندىكىن، بۇ كۈچلەندۈرگەن بولدى. كۈچلەندۈرگەن قەسەم ئوخشىغاندىكىن، ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئانى قىلىشنىڭكى ئۆزى ۋاجىپ بولغاندا قىلالمىغان بولسا، كاپپارەت بېرىدۇ، قەسەم ئوخشاش دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى چۇ قىلىدۇ. شۇڭا ئاشتاق قەسەم قىلغان بولسا، جەزمەن ئۇنى قانداقلىكىن بولمىسۇن، ئۇنىڭغىچۇ جەزمەن قىلىش كېرەك. ئۇنى ۋاپا قىلمىسىچۇ بولمايدۇ. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نەزىرچۇ دەيمىز. شۇڭا ئىمام بۇخارىي ئەيمان دەپ قەسەملەر ۋە نەزىرلەر دەپ ئىككىسى بىر يەرگە كەلتۈرۈشنىڭ ئۆزى، قەسەمنىڭكى ئۆزىدە، ئاشۇ ۋاللاھى، مانا بىزنىڭ ئۇيغۇر تىلىدا قەسەم قىلىمەن دەپ، ئاللا بىلەن قەسەم قىلىمەن دەيدىغان گەپ. مانا نەزىرچۇ، مەن مانا ئاتام ئۆلۈپ كەتتى يا ئاپام ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاتا-ئانامغا يا تۇغقانلىرىمغا مەن بۇلارغا دەپ ئۇلارنىڭكى ساۋابىنى، ئاخىرەتلىكى ياخشى بولسۇن دەپ، قوي ئۆلتۈرىمەن يا مېھمانلارنى قىچىرىش ئارقىلىق بۇلارغا زىياپەت بېرىپ، مانا ئاشۇنداق زىياپەت بەرگەن ۋاقتىدا، ئەنە ئاشۇ نەرسە-كېرەكنى پۇلغا ئېلىپ، ئاشۇنداق قىلىدۇ، ئۆزى ئىشلەيدۇ، نېمە قىلىدۇ. بۇ جاپا، بۇنىڭكى ھەممە ساۋاب بولىدۇ. مانا مۇشۇ ساۋابنىڭ ئۆزىنى، ئاي، ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاشۇ ئاتا-ئانام ياكى تۇغقانلىرىم ئۆزى بولسۇن دەپ، مانا بىز ئۇيغۇر ئۆرپ-ئادىتىدە نەزىر قىلدىم دەيدىغان گەپ. ئەسلى گەپنىڭ ئۆزى مۇشۇ يەردىن چۈشۈپ كەلگەن گەپ. ئەسلى مۇشۇنداق قىلىدىغان گەپ. ئەمما ئۇنداق دېمىسىمۇ، بىز ئۇيغۇردا بۇ ئومۇميۈزلۈك ئۆرپ-ئادەتكە ئايلىنىپ كەتتى ھازىر. ئايلىنىپ كېتىپ، يەنە 3 كۈندە، 7 كۈندە، 40 كۈندە دەيدىغان، مانا مۇشۇنداق بىر ئىشچۇ، بارلىقچۇ كەلدى. لېكىن 3 كۈن، 40 كۈن، مانا، نېمە، 7 كۈن، يىل دەيدىغان مۇئەييەن ساننىڭكى ئۆزى دىنىمىزدا يوق. دىنىمىزدا يوق. لېكىن نەزىرنىڭكى ئۆزى بار. 2 كۈندىكى، ئۆلۈپ كەتكەندىكى 2 كۈندىكى قىلامسىز، 5 كۈندىكىمۇ، 10 كۈندىكىمۇ، يا 1 يىل، يا 2 يىل، 3-4 يىلدىن قىلمۇ داۋاملىق قىلىپ تۇرامسىز؟ ئۇ نېمە ئۇ؟ ئۇنىڭ مۇئەييەن ئەمەس. مانا مۇشۇنداق مەن داۋاملىق مۇشۇنداق قىلىپ ۋاپا قىلىش ئۈچۈن ئاتا-ئانامغا، تۇغقانلىرىمغا، دۇنيا نېمىسى ئىش ئوبدان بولسۇن دەپ قالغان بولسا، مانا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ نەزىر بولىدۇ. نەزىرنىڭكى ما شەكلى بۇ بار. نېمە ئۇ؟ بار. مانا بۇ توغرىلىق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مۇشۇنداق نەزىر قىلىدىغان كىشىلەرنى ئۆزى مۇشۇنداق قىلدى دەپ ئۇنى نېمە قىلىقلىق، ئۇنى مەدھىيەلەكلىك. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بىر ئادەمنى ئۆزى مانا ئاللا تائالاغا ئىتائەت قىلىمەن دەپ مۇشۇنداق نەزىر قىلغان بولسا، جەزمەن ئۇنىڭغا نېمە قىلسۇن؟ ۋاپا قىلسۇن. ئۇنى ئەمەلىيلەشتۈرسۇن دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مەزمۇندا ئوخشايدىغان مۇشۇ مەزمۇنلاردا سۆزلىرىچۇ بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مۇشۇنىڭغا ئاساسەن ئۇنى جەزمەنچۇ، ئۇنىچۇ قىلىش كېرەك. بۇنىڭكى ئاساسىچۇ بار. دىنىمىز بار. لېكىن 3 كۈن، 3 كۈن بولغان چاغدا قىلىش، 7 كۈن ياكى دېگەن نەرسىچۇ يوق. ئەمما بۇ ئادەمنىڭكى شۇنداق دەپتۇ، كۆڭلىدە مۇشۇنداق بىر قىلاي دەپ رەسمىي ئويلىنىپ، ئاندىن كېيىن ئۇنى ئاغزى چىقىرىپ، مۇشۇنداق نەزىر قاتاي ئاتا-ئانام ئۈچۈن دەپتۇ. لېكىن يەتتىنچى كۈن، 3 كۈن، ئۈچىنچى كۈنى يا يەتتىنچى كۈنى ياكى ئاشۇ كۈن توغرا كېلىپ كەپتۇ. ئۇ چاغ چاتاق يوق. ئەمما 3 كۈن، 7 كۈننىڭ ئۆزىدە قىلىمەن دېگەن مۇئەييەن بۇنىڭكى ئىسلام دىنىمىزدا ئورنىچۇ يوق. لېكىن بەزى سالىھ ئادەملەرنىڭ ئۆزى شۇ تارىختىن بۇيان ئاشۇنداق ئۈچىنچى كۈنى، يەتتىنچى كۈنى ئۆلىدىغان بىر ئادەتلىنىپتىكەن. شۇ ئادەتنىڭ ئۆزى بىزنىڭكى رايونلىرىمىزغا ۋە باشقا يەرنىڭ ئۆزىگە ئاشۇنداق كۈننىڭ ئۆزىدە قىلىشنىڭ ئۆزى كىرىپچۇ قېپتىكەن. مانا بۇنى دەيمىز، ئۇنى نەزىرچۇ دەيمىز. يەمىنۇن، ئەيمانۇن ۋە ئەيمۇنۇن دەپ ئاشۇنداق نېمە قىلىپ جەمئىيسى باركەن. نەزىرۇن، نۇزۇرۇن دەپ نېمە قىلىمىز ئۇنى ئاشۇنداقچۇ نېمە قىلىمىز ئەمدى. جەمئىيچۇ قىلىمىز، بۇ جەمئىيسى شۇ. مەسىلەن، ئەنزەرە، يۇنزىر، ئىنزىرا، قورقۇش، لۇغەت مەنىسى ئۇنى دېدۇق. بۇ. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزدا پەقەت بىر ئادەمنىڭ ئۆلۈپ كەتكەندىن كېيىن، يېقىن تۇغقاننىڭ ئۆزى مۇشۇ ئادەتتە ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نەزىر ئومۇملاشقان. لېكىن قۇربانلىق قىلىش ۋە ھاكازا قىلىش مادەكەن ئۆزى ئۇ، ئەمدى ئۇ ناھايىتى ئاز بولسىمۇ بۇ نېمە ئومۇملاشماپتىكەن، ناھايىتى ئاز ئەمدى. ئەمما ما يەردە، چەت ئەلدە ما يەردە ياشاۋاتقان يەرىمىزدە قۇربان ئاداقلىق دەيدىغان نەرسە بار. مانا ئاداقلىقنىڭ ئۆزى بىكار نېمە قىلمايدۇ، ئاشۇنداق بىر خىزمەت چىقىپ قالدى، يا نەتىجىسى ئوبدان بولدى، يا بىر ئىشنى قىلماقچى، يا نېمە بولماقچى، ياكى بىر ئىشنىڭكى بولماسلىقى ئۈچۈن. ئەمما مۇشۇنى قىلىش ئارقىلىق ئاشۇنداق شۇ ئىشنى قىلغان گەپ، بۇ نېمە ئوبدان ئىش. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ئالدىنقى دەرستە ئوقۇدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نەزىرنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ توسقان. نېمىشقا؟ ئۇ قالاپ تۇرۇپ بۇ ئادەمنىڭ ئۆزى ۋاجىپ بولمىغان، پەرز بولمىغان ئەمەلنى ئۆزى، ئۆزى گەدىنىگە ئېلىپ مۇشۇنداق قىلىش ئۆزى، ئەگەر قىلىپ قالسىغۇ ياخشى بولىدۇ، قىلماي تارتىپ قالغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىختىيارىي ھالەتتە بولغاندىكىن ئۆز ئۆزىگە ئېلىۋېلىپ ئۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاجىتىچۇ يوق. ئۇ تەرەپتىن ۋاپا قىلماسلىق ئېھتىمالى جىق دەپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نەزىرنىڭ ئۆزىدىن نېمە قىلغان، ئۇنى توسقان. ئامال بارچۇ بۇنى قىلماسلىق كېرەك. قىلغان ۋاقتىمىزدا بۇنى ئەمەلىيلەشتۈرۈش كېرەك. ئەمەلىيلەشتۈرۈشتىن، ئەمەلىيلەشتۈرمەسلىكى ئۇ نېمىراق، ۋاپا قىلماسلىقراق، ئۇ جىقراق دەپ مۇشۇ جەھەتتىن نېمە قىلغان، ئۇنى توسقان. ئەمما نەزىرنىڭكى ئۆزى رەسمىي تائەت، ئىبادەت، ياخشى ئىش بولۇشنىڭكى ئۆزىگە بۇنىچۇ ئۇنى قىلغان بولسا ئۇ نەزىر. ئەمما ئۇ ئىشنىڭ ئۆزى، مەسىلەن، ھارام ئىشكەن، گۇناھ مەسىيەت ئىشكەن. بۇنى مەن، مانا، مەسىلەن، مەن بىرەرنى ئوغرىلاپ قالسام، يەنە بۈگۈن يانچۇقچىلىق مانچە پۇل دەپ قالسام، ياكى بولمايدۇ، دېگەندەك، مانا ھەر خىل نەرسە بارغۇ ئەمدى. يەنى ئەر ئاياللارنىڭ ئۆزى مۇنداق بىر ئىككىمىز كۆرۈشۈپ قېلىپ گەپلىشىپ قالساق، يا بىر ئىش بولسا، مانداق بىر ئىش قىلىمەن دەپ ئانداق قىلغان بولسا، نەزر نەزر بولمايدۇ. ئۇنىڭغا قەتئىي نېمە قىلىشچۇ، ئۇنىچۇ ۋاپا قىلىش كېرەكچۇ ئەمەس. بۇ نېمە بولمايدۇ؟ نەزر بولمايدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ۋاي، مېنىڭ ئاغزىم چىقىپ مۇشۇنداق دەۋاتقانتىم، قىلمىسام بولمايدۇ دەپ، ئۇ ھارام ئىشنىڭ ئۆزىگە ئۇ ئادەم ئۆزى ئۇنداق قىلىمەن دېسىمۇ، ھارام قىلغان ئىشنىڭ ئۆزى شەرئىينىڭ ھارام قىلغان بولغاندىكىن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ھارام قىلغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بىر ئىنساننىڭكى ئۆزى ئاللانىڭكى ھۆكمى ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ ھۆكمىنىڭ ئۈستىدىچۇ بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ ئۈستىدە بولمايدۇ. ئىسلام شەرىئىتىمىز بىر نەرسىنىڭ ئۆزىنى ھارام دەپ ئەكەتكەن بولسا، ئۇ چاغدا مەن بىر ئادەمگە قەسەم قىلىپ، ۋاللاھى مەن ئاشۇ زىنا قىلىمەن ياكى ئۇ ئىشنىچۇ قىلىمەن يا نەزر قىلىمەن دەپ ئاغزى ئاشتاق چىقىرىپ، ئاشتاق ئۇنى قىلىش ۋاجىپچۇ ئەمەس. ئەگەر ئۇ ئىشنى قىلىپ قالغان بولسا نېمە بولىدۇ؟ ئۇ ھارام بولىدۇ. بابۇن. قەۋلۇللاھى تائالا. بۇ بىر بابتۇر. ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ. مانا ئاللا تائالا تۆۋەنكى سۆزدە قەسەم توغرۇلۇق نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ئايەتكە ئاساسەن يەنە نېمە دېدى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ تۆۋەنكى ئايەتنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي كەلتۈرگەن، لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان فكفارته إطعام عشرة مساكين دېگەن مۇشۇ ئايەتتە ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى، قەسەم توغرۇلۇق. يەنى قەسەمنىڭ ئۆزى، ئۇنى جەزمەن ئۇ قەسەم قىلىدىغان ئادەم ئۆزى رەسمەن قەسەم قىلىمەن دېيىشى كېرەك. دېگەن ۋاقتىمىزدا ئاللا، ئاللانىڭكى ياكى سۈپەتلىرى ياكى قانداقنىڭ ئىسمىنىچۇ دېيىشچۇ كېرەك. ئۇ چاغدا قەسەم ئۈچ قىسىم بولىدۇ. بىرسى قەسەم ۋاجىپ قىلىش، مانا، ئۇنىڭغا ۋاپا قىلىش ۋاجىپ بولغان بىر قەسەم بولىدۇ. ئۇ قەسەم نېمە ئۇ؟ مانا ئۇنى مەن كېلەچەك زاماننىڭ ئۆزىدە مانى قىلىمەن يا قىلمايمەن دەپ ئاشۇنداق قەسەم قىلىدۇ. بۇنداق بىر قەسەمنىڭكى ئۆزىگە نېمە دەيمىز ئۇنى؟ بۇنداق بىر قەسەمنىڭكى ئۆزى ئۇنى ۋاپا قىلىش ۋاجىپ. بۇ چاغدا بۇ قەسەم قەسەمچۇ بولۇپ رەسمىي نېمە قىلىدۇ ئۇ؟ چىگىلىدۇ. يەنە بىر قەسەم بار، ئۆتۈپ كەتكەن ئىشنىڭكى ئۆزىگە نېمە قىلىش، ئۇنىڭغا قەسەم قىلىش. يەنى، ۋاللاھى بىللاھى ما ئىش ئۇنداق ئەمەس. ياكى ۋاللاھى بىللاھى ما ئىش شۇنداق دەپ قەسەم قىپتۇ. لېكىن ئۇنداق ئەمەس دېگەننىڭ ئۆزىدە ئۇ ئىش شۇ ئەمەلىيەتتە شۇنداقكەن. ياكى ئۇنداق ئەمەس دېگەننىڭ ئۆزىدە ئەمەلىيەتتە ئۇ شۇنداقكەن. ياكى شۇنداق دېگەن ۋاقتىدا ئۇ ئىشنىڭ ئۆزىچۇ ئۇنداقچۇ ئەمەسكەن. مانا بۇ قەسەمنى قىلغان بولسا، بۇنداق قەسەم قىلغان بولسا، بۇ ئادەم ئۆزى، مانا نېمە دەيمىز ئۇنى؟ يەمىنى غەمۇس دەپ ئاتىلىدۇ. بۇ ئېغىر دەرىجىدە گۇناھى كەبىرە بولغان نېمە ئۇ؟ قەسەم. نېمە ئۇ؟ چۈنكى بۇ قەسەمنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، ئاقنى قارا، قارىنى ئاق قىلغاندىن كېيىن، بۇنىڭكى گۇناھى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. شۇڭا بۇنى شەرئىيدە يەمىنى غەمۇس دەپ نېمە قىلدى؟ ئۇنى ئاتالدى. ئەمدى يەنە بىر قەسەم بار. يەنە بىر قەسەم بار. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادەتلىرىدە بۇ ھېلىقى ئاغزىدا مۇنداق ۋاللاھى بىللاھى دەپ ئۇنداق بىر ئۆرپ-ئادەت ئانچە بەك ئومۇملاشمىغان بولسىمۇ، لېكىن ئەرەبلەرنىڭكى ئۆزىدە ئاشۇ ئۆرپ-ئادەتتە ئاشۇنداق دەيدىغان ئىش باركەن. ئۇ قەسەمنى، ئۇ گېپنى قەسەم ئۈچۈن ئىشلىتىلگەن لەپزى دېيىلسىمۇ، لېكىن ئۆرپ-ئادەتتە ئۇنى قەسەم دەپ ئادەتلەنمەيدىكەن. ئۇنى ھېسابقا ئېلىنمايدىكەن. مەسىلەن، ئەرەبلەرنىڭ ئادىتىدە لا ۋاللاھى، ۋاللاھى، لا ۋاللاھى، ياق، ئۇنداق ئەمەس، قەسەم ئالىمەن، مۇنداق دەپ قويىدىكەن. ئۇ قەسەمنىڭ ئۆزى يا ئۇنىڭكى نېمە قىل دەپ ئادەتچۇ ئەمەسكەن. ئادەت ئۇنداق چىگىلدى دېگەن گەپنى ئېتىبار ئالمايدىكەن. بىكار، بىكار ئويلىماستىن، ئۆرپ-ئادەتكە ئاساسەن، گەپ قىلىش جەريانىدا شەكىللەرنىڭ ئۆزىدە ئۇ گەپنىڭ ئۆزى قەسەمنىڭكى ئائىت بولغان گەپ چىقىپ كېتىپ قالىدىكەن. بۇ قەسەمنىڭ ئۆزى نېمە ئۇ؟ قەسەم لەغۋ. نېمە ئۇ؟ بىكارچى قەسەم. ئۇ قەسەمنىڭ ئۆزى ھېچقانداق كۈچكە ئىگە ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ. ئاللا تائالا سىلىنى، سىلىنىڭكى قەسىمىڭدىكى لەغۋ بىلەن نېمە قىلمايدۇ؟ سىلىنىڭ قەسىمىڭدىكى بولغان لەغۋنىچۇ تۇتمايدۇ. يەنى سىلىنىڭ قەسىمىڭدە بىر قانچە نېمە بار؟ نەرسىچۇ بار. بىرسى ۋاپا قىلىش ۋاجىپ بولغان، يەنە بىرسى ئاشۇ ئۆتۈپ كەتكەن ئىشنىڭكى بولدى، بولدى دېسە بولمىغان، بولمىسا بولدى دەپ قەسەم قىلغان قەسەملەر بار. شۇنىڭ ئىچىدىكى لەغۋ بولغان بىر قەسەم بار. ئۇ قاۋۇ، ئۇنى، ئۇ قەسەم ناھايىتى ئاداق، ئۆرپ-ئادەت ئاغزىدا چىقىپ كېتىپ قالغان. بۇنداق بىر قەسەمنى ئاللا سىلىدىن نېمە قىلمايدۇ ئۇنى، سەن مانا قەسەم قىلدىڭ، سەن نېمە ئۈچۈن مانا قىلمىدىڭ دەپ ئۇنداق جازالاپ، ئۇنىچۇ مەن گۇناھ دەپ ھېسابلاپ ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنى نېمە قىلدى ئاللا تائالا؟ بۇنى ئەپۇچۇ قىلدى. بۇنى نېمە قىلدى؟ ئەپۇ قىلدى. ۋەلىكىن تۇتىدۇ ئاللا سىلىنى ئانداق بىر نەرسىنىكى ئەقىد قىلدىڭلار نېمىنى؟ قەسىمىڭلارنى. يەنى قەسەملەرنىڭ ئۆزىنى رەسمىي چىڭىتىپ، باغلاپ، نېمە دەپ، كەلگۈسى زاماننىڭ ئۆزىگە ۋاللاھى بىللاھى مانى قىلىمەن ياكى قىلمايمەن دەپ، ئاش قەسىمىڭلارنىڭ ئۆزىنى ئاللانى زىكىر قىلىپ، مۇشۇنداق چىڭىتىپ، ئاش نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى تۇتىدىغان گەپ. مانا قىلىمەن دەپ، ئۇ چاغدا قىلمىغان بولسا، سەن بۇنى نېمە ئۈچۈن قىلمىدىڭ دەيدىغان گەپ. مانا قىلىمەن دەپ ئۇ چاغدا ئۇنى قىلالمىغان بولسا، بۇنى تۇتۇپ، ئۇنىڭكى جازاسى نېمە بولىدۇ دېگەن كاپپارەت بولىدۇ. مانا قىلمايمەن دەپ ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزى ئۇنى قىلمىغان بولسا، ئۇنىڭ جازاسى نېمە بولىدۇ دېگەن كاپپارەت بولىدۇ. ئاللا تائالا مۇشتاق نېمە قىلدى، بۇنى تۇتىدۇ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ. شۇ ئەقىد قىلىپ، مانا ئاشۇ رەسمىي چىڭىتىپ قىلغان ئاش قەسەمنىكى ئەگەر قىلالمىغان بولساڭلار، بۇنىڭكى كاپپارىتى 10 مىسكىن ئادەمگە نېمە قىلىش، ئۇنى 10 مىسكىن ئادەمگە يېمەك بېرىشتۇر. بۇ يېمەك نېمىدىن بولىدۇ؟ مانا سىلىنىڭكى ئەھلىڭلىگە، مانا سىلىنىڭكى ئەھلىڭلىگە، بالىۋاقىڭلارغا مانا بېرىدىغان يېمەكلەرنىڭكى نورمالدىن بولىدۇ. يەنى سىزنىڭ بالىۋاقىڭلار بولغان بولسا، بەك يۇقىرى دەرىجىدە يېمەك ئەمەس، بەك تۆۋەن دەرىجىدە ئەمەس، نورمال، مۇشۇ بىر كۈننىڭ ئىچىدە مۇشۇ ئۈچ ۋاق يېمەك يېگەندىكىن نورمال مۇشۇنداق يەيدىغان يېمەك بار. ئۇنداق بولغاندىكىن شۇ 10 مىسكىن ئادەمگە، 10 مىسكىن ئادەمگە تاماق بېرىڭ دېگەن گەپ، ئۆزەڭنىڭكى ئائىلىسى بېرىۋاتقان، ئىشلىتىۋاتقان يېمەك ئىچمەكنىڭ ئۆزى نورمال بىر شەكىلدىكى يېمەكنىڭ ئۆزىنى 10 ئادەمگە نېمە قىلىسىز، ئۇنى بېرىسىز. ئەمدى 10 ئادەمنىڭ ئۆزىگە بېرىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەسىلەن، بىر ئادەم نورمالدا مانا قانچىلىك يېمەك بىلەن، قانچىلىك نەرسە بىلەن بىر كۈن قورسىقى تويىدۇ؟ نورمال يېمەك بىلەن. شۇنىڭ ئۈچۈن 10 ئادەمگە بېرىپ، ئاندىن كېيىن 10 ئادەمنى تويغۇزىسىز، بۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز ئۆزىدە، مانا بىر ئۆلگۈچە بىراقلا قىچىرىۋېتىپ ئۇنى بەرسە بولامدۇ؟ ياكى بولمايدۇ، 10 مىسكىننى ئۆزى بىر قىچىرىپ، ھەر بىر كۈندە بىرنىچۇ بېرىش بولامدۇ دېگەن ۋاقىت يۈزىدە بۇنىڭغا ئىختىلاپ قىلىشقان. كۆپ سانلىق ئالىمىمىز ئۆزى بىر ئۆلگۈچە بېرىش بولمايدۇ. ئەمما بۇنى 10 ئادەمنىڭ ئۆزىگە ھەر بىر كۈنىگە بۇ يەردە بىردىنچۇ بېرىش كېرەك. چۈنكى بۇ جازا بولغاندىكىن، جازانىڭ ئۆزى ئازراق بىر جاپا تارتىپ، مۇشۇنداق 10 كۈن كۆرۈش. ئەمما جاپانىڭ ئۆزى بولماي، بىر كۈن قىچىرىپ ئەكېلىپ بېرىۋەتتىم دېسە، بۇ جازانىڭكى قىممىتى بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ياكى شۇ 10 مىسكىن ئادەمنىڭ ئۆزىگە نېمە بېرىشتۇر؟ كىيىم-كېچەك بېرىشتۇر. 10 مىسكىن ئادەمگە نېمە قىلىمىز؟ مانا 10 مىسكىن، غېرىب، ئاشۇنداق بىچارە ئادەم باركەن. ئۇ ئادەمگە، 10 ئادەمنىڭ ئۆزىگە كىيىم-كېچەك ئېلىپ بېرىمىز. كىيىم-كېچەك ئېلىپ بېرىش يۈزىدە، مانا بىزنىڭ ئۆرپ-ئادەتتە ئۇيغۇر، مانا ئۆرپ-ئادەت ئىنسانلارنىڭكى نېمىسى بار؟ مانا ئۆرپ-ئادەت ئۆزىدە ئۈچ خىل كىيىم بولىدۇ ئاساسەن. بىرسى باشقا كىيىدىغان دوپپىدەك بىر نەرسە. ئىككىنچىسى بەلنىڭ ئۈستىگە كىيىدىغان، مەسىلەن، كوينەك يا چاپاندەك بىر نەرسە. ئۇنىڭدىن كېيىن تۆپە تەختىگە كىيىدىغان، ئەرەبچىلىكتە ئىزار دەيدىغان ئىشتان، مۇشۇنداق بىر نەرسە كېرەك بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇنى قانداق بېرىدۇ؟ مەسىلەن، ئۇ نېمىنى بەرسە قانداق بولىدۇ؟ دوپپىنى بەرسە قانداق بولىدۇ؟ ئىشتاننى بەرسە يالغۇز ئۇنى قانداق بولىدۇ؟ ياكى ئۇ ئادەم، مەسىلەن، كوينەك ياكى چاپان مۇشۇنداق بەرسە قانداق بولىدۇ؟ دېگەن ۋاقتىدا بەزەنلەر، مەسىلەن، دوپپا باشقا كىيىدىغان نەرسە ئەمەس، ئۇ ئىشتان بىر نەرسە كېرەكنى بېرىشكە يا ئىشتاننى بەرسە كۇپايە دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان ھېسابلىغان. لېكىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆرپ-ئادەتكە باغلىق. ئەگەر بەزى رايونلارنىڭ ئۆزىدە، بەزى رايوننىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۇچىسى كوينەك كىيمەيلا ئىشتان كىيىپلا، مۇشۇنداق ياشاپ كېتىدىغان ئىشلارچۇ بار. مەسىلەن، يېزا، قىشلاق ئاشۇنداق. ئەمما شەھەر ھاياتىنىڭ ئۆزىدە قانداق قىلغان گەپ؟ مانا، ئەگەر ئادەتلەنگەن بولسا، بېشىغا بىر نەرسە كىيىدۇ. مەسىلەن، ئىشتان كىيىدۇ، ئۇ كوينەك كىيىدۇ. تېخى ئۇنىڭ ئۈستىدىن نورمال ھالەتتە ھازىر قانداق بولدى ھازىر؟ ئىچ كىيىم، تاش كىيىم دەيدىغان، مانا مۇشۇنداق ئادەتچۇ بار. ھەم قىشلىق، تېخى يازلىق، ئەتىيازلىق، كۈزلۈك دەيدۇ دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق كىيىملەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىز مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن ئۆزىمىز قايسى قىلىمىزنى نېمە قىلىدىكەنمىز، مۇشۇغا ئاساسەن ئىجرا قىلىشتا مۇشۇغا ئاساسەن قىلىشىمىزچۇ كېرەك. قانداقچۇ قىلىشىمىز كېرەك. بۇ نېمە؟ ئىككى دانە كىيىم. ياكى بولمايدۇ، ئىككى دانە كىيىمدىن باشقا، يا تۆت دانە كىيىم. مەسىلەن، كوينەكنىڭكى ئۆزى، يا چاپان، چاپاننىڭ ئۆزى كوينەك بار، كوينەكنىڭ يېنىدا ئىچ كىيىم بار. ئىشتان دېسەك، ئىشتاننىڭ ئىچىدە نېمە؟ ئىچ كىيىم بار. مەسىلەن، قىشتا يەنە نېمە كىيىدىغان گەپ، ئۇ يەردە ئۇزۇن بىر نەرسە كىيىدىغان، ئۇنىڭ ئىچىدە ئىچ كىيىم، كوسارچۇ كىيىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا رەسمىي ئۇ جازا بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا قانداقنى بېرىمىز، ئۇنىچۇ بەلگىلىشى كېرەك. ئەمدى ياكى بولمايدۇ، بىر قۇلنى نېمە قىلىش كېرەك؟ ئازادچۇ قىلىش كېرەك. مانا ئۈچتىن، مۇشۇ ئۈچ نەرسىنىڭ بىرسىنىچۇ قىلىسىز. بۇ چاغنىڭىزدا قەسىمىڭىزگە ۋاپا قىلالمىسىڭىز دەيدۇ. ئەمدى بۇ ئۈچ نەرسە كېرەكنى قىلىشقا كۈچى يەتمەپتۇ. 10 مىسكىنگە تائام بېرىشكە كۈچى يەتمەپتۇ. تائام بېرەيسى بىر نەرسىسى يوق. يا كىيىم-كېچەك ئەپ بېرەيسى پۇلى يوق. ياكى بولمايدۇ، ئادەم قۇل ئازاد قۇلى يوق. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئاندىن كېيىن فەمەن لەم يەجىد، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ گەدىنىگە مانا ئاشۇنداق ۋاپا قىلالمىغان بولسا قەسەمنى، 3 كۈن نېمە قىلىش كېرەك؟ ئۇ روزا تۇتۇشى كېرەك. 3 كۈن روزا تۇتۇش بىلەن بۇ قەسەمنىڭكى كاپپارىتى ئادا تاپىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى 10 ئادەمگە يېمەك بېرىدىغان ياكى 10 ئادەمگە كىيىم-كېچەك ئېلىپ بېرىدىغان بۇنداق بىر كۈچ بار تۇرۇپ بۇنى قىلماسا بولمايدۇ. چۈنكى ئايەتتە فەمەن لەم يەجىد. بىر ئادەم شۇ يۇقىرىقى دېگەن، شۇ يۇقىرىدىكى ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى تاپالمىسا، يەنى ئۇ كەلمىگەنكەن، ئۇنىڭدىن بەك ئۆتە كەلمىگەنكەن. ئاشۇنداق بولسا 3 كۈن روزا تۇتسۇن دەيدۇ. ئەمدى 3 كۈن روزا تۇتقان ۋاقتىدا بەزى ئۆلىمالىرىمىز ئارقىمۇ-ئارقا تۇتۇش كېرەك. ھەنىپىي مەزھەپتىكىدەك. بەزىلەرلىرى 3 كۈننى روزا تۇتسا، بىر كۈن تۇتۇپ، 2 كۈن تۇتماي، يەنە مۇشۇنداق قىلىپ تۇتسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە مانا قالغان قەسەمنىڭ كاپپارىتىگە ئوخشاش، جەزمەن ئارقىمۇ-ئارقىچۇ نېمە قىلىش كېرەك بۇنى؟ بىر كۈن قالدۇرۇپ قالماي، 3 كۈنچە تۇتۇش كېرەك دەيدۇ. ذلك كفارة أيمانكم إذا حلفتم دەيدۇ. مانا مۇشۇ جازا، ئاشۇ جازا، سىلىنىڭكى قەسەملىرىنىڭكى، مانا قاچانكى قەسەم قىلساڭلار، سىلىنىڭكى قەسەملىرىنىڭ نېمىسىدۇر بۇ؟ كاپپارىتىدۇر دەيدۇ. نېمە بولدى؟ ئاش قىلماي ئۆتكۈزۈپ قويغان گۇناھىنىڭ ئۆزى ياپىدىغان مانا ئىشچۇ، مانا مۇشۇ دېدى. مانا مۇشۇنداق قىلىپ، قىلىمەن دېگەننى قىلالماي، قىلمايمەن دېگەننى ئۆزى قىلىپ قالساق، بۇ بىر گۇناھ بولدى. گۇناھ، ئاللاھنىڭ ئىسمىنى ئېلىپ، ھوي دەپ يوغان قىلىپ قالغاندىن كېيىن، بۇنىڭكى گۇناھنى يوق قىلىدىغان ئىش مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. نېمە مۇشۇنىڭدىن ئىبارەت؟ يەنە ئاللا تائالا شۇنداق دەيدۇ ئاخىرىدا يەنە. واحفظوا أيمانكم. قەسىمىڭلارنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. شۇڭا قەسەم قىلىپ قالغان ۋاقتىدا شۇ قەسەمنىڭ ئۆزىگە ۋاپا قىلىشتىكى ئۆزى نېمە ئۇ؟ شۇ بويىچە ئەمەل قىلىش ۋاجىپ. شۇ ۋاجىپ بولغانلىقى ئۈچۈن ئۇنى قىلالمىغان ئادەمنىڭ ئۆزى جازاچۇ بەكىتىلدى مانا. مۇشۇ جازا بەكىتىلدى. كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون. شۇنىڭغا ئوخشاش ئاللا تائالا سىلىگە ئۆزىنىڭكى ئايەتلىرىنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بايان قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ سىلەر ئاللاغا شۈكۈر ئېيتسۇن دەپ، رەھمەت ئېيتسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بايانچۇ قىلىدۇ. ئالاھىدە بىر ئايەت چۈشۈرۈپ، مۇنداق، مۇنداق قىلىڭ دەپ مۇشۇنداق قىلىدۇ. نېمىشقا؟ ئاللاغا شۈكۈر ئېيتسۇن. نېمىشقا؟ ئەگەر قەسەم قىلىپ مۇشۇنداق قىلىپ بۇنى قىلماي، ئۇنىڭ ئورنىغا سەل بىر نەرسە قىلىۋاتىدۇ، يا ئۆلتۈر مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغ ئېغىر دەرىجە بولىدۇ. ئاللا تائالا مانا ئايەت چۈشۈرۈش ئارقىلىق ئۆزىنىڭكى رەھمىتىنى بىزگە بايان قىلىپ، ئەڭ يەڭگىل شەكىلدىكى جازا بولغان بۇ نەرسىنى قىلدى، ئىپادىسى قىلىپ بىلدۈردى. مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. ئاندىن ئۇنىڭكى بۇ ئايەتكە ئاساسەن، قەسەمنىڭكى ئۆزى لەغۋ بولغان بولسا، ئاللا تۇتمايدىكەن. ئۇنىڭغا ئاغزى ئادەت چىقىپ كەتكەن بولسا. يەنە بىرسىگە قەسەمنى ۋاپا قىلىش كېرەككەن. ئەگەر ۋاپا قىلالمىساق، ئۇنىڭغا قارىتا مانا يۇقىرىدا دېگەندەك ئاشۇنداق جازانى شۇ ئۆتەشچۇ كېرەككەن. كاپپارەت بېرىش كېرەككەن. ئەگەر ئۇنىڭ كۈچى يەتمىسە، ئاندىن كېيىن بەك كەمبەغەل بولۇپ كەتسە، 3 كۈن روزا تۇتۇشچۇ كېرەككەن. ئارقىمۇ-ئارقا. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانى بولمايتتى، بۇ زاتنىڭ ئۆزى بۇزىتتى، قەسەمدە بۇزىدىغان ئىشنى قىلمايتتى ھەرگىز دەيدۇ. قەسەم قىلغان جەزمەن بۇنى نېمە قىلدى؟ ۋاپاچۇ قىلدى. بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى بىر نېمىسى بۇ، مانا ئەمەلىيىتىدە بولغان بىر نېمىسى، ئىپادىسى. چۈنكى ئاللانىڭ ئىسمىنى ئالغاندىن كېيىن جەزمەن ئۇنى ۋاپا قىلىش كېرەك. ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزى ئەسلى قەسەم قىلمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم يا نەزىر قىلمىسىمۇ، ئەسلى ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزىگە ۋاپا قىلىش، مانا بۇ نېمە ئۇ؟ ھەر بىر ئەقلى ھوشى جايىدا بولغان ئىنساننىڭكى ئەسلى نېمىسى ئۇ؟ ئەخلاقى. شۇنىڭدەك مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى ئەر-ئايال بولغان بولسا، بۇ چىققان ئۆزى يەل بولمىغاندىن كېيىن ئاخىرىدا چىققاندەك، بۇنىڭغا جەزمەن ۋاپا قىلىش كېرەك. بۇنىڭ ئەسلى ۋاپا قىلىش كېرەك. ئەمدى شۇنداق بولسىمۇ، بۇ ئادەم ئۆزى ئاتايىتى بۇنى ئاللانىڭ ئىسمىنى تىلغا ئېلىپ، مۇشتاق قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، بۇ نېمىنى تەقەززا قىلىدۇ؟ جەزمەن مانا قىلىمەن دەپ ئۆز ئۈستىگە بىكار ئېلىپ چىڭىتىپ قويغان گەپ. ئاتايىتى بۇنى ئاللانىڭ ئىسمىنى ئېلىپ، ئۇنى دەلىل كەلتۈرۈپ كۆردۈڭمۇ؟ پۈتۈن كائىناتنىڭ ئىگىسى بولغان، خالىق تائالا بولغان ئىسمىنى دەپ مۇشتاق دەپ، ئۇنداق بۇ ئىشنىڭ نېمىسى جەزمەن مەن قىلىمەن، ئۇنىڭ ھېچقانداق شەك يوق دېگەننى بىلدۈرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن جەزمەن مانا ئۇنى ۋاپا قىلىش كېرەك. مانا ۋاپا قىلىشنىڭكى ئۆزى مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك مانا سىددىق دەپ ئاتالغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ يېقىن، ئىككى ئەڭ يېقىن كىشىسى بولغان، بىرىنچى خەلىپىسى بولغان ئادەمنىڭ ئادىتى شۇكەن. ئۇنداق بولغاندىكىن مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق قەسەم قىلىپ قالسا، جەزمەن بۇنى ۋاپا قىلىشى كېرەك. نېمە ئۈچۈن كېرەك؟ ئەمدى ھەتتاكى ئاللا تائالا قەسەمنىڭكى كاپپارىتىنى بۇزۇۋاتقان ۋاقتىدا قەسەمنىڭكى كاپپارىتىنى نېمە قىلدى؟ چۈشۈردى. مانا قەسەم قىلىپ ۋاپا قىلالمىسا كاپپارەت بەرسەڭ بولىدۇ، دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە قەتئىي قەسەم قىلسا ھەممىنى چۈ قىلىدۇ دەيدۇ. مۇشۇنداق چۈ قىلىدۇ. ۋە دېدى ئەبۇ بەكرى، مەن قەسەم قىلمايمەن بىر ئىشقا. يەنى، لا ئەھلىفۇ ئەلا يەمىنى دېگەن، يەمىنى قەسەم دېگەن گەپ، لا ئەھلىفۇ قەسەم قىلىمەن دېگەن گەپ. يەنى قەسەم قىلمايمەن قەسەمگە دېگىنى، قەسەم قىلمايمەن قەسەم قىلىنىدىغان ئىشقا. قەسەم قىلىنىدىغان بىر ئىشنىڭ ئۆزى قەسەم قىلمايمەن. شۇنىڭ بىلەن كۆرىمەن بۇ قەسەم قىلىنىدىغان ئىشنىڭكى باشقىسىنى نېمە قىلىمەن؟ ياخشىراق قىلىمەن شۇ قەسەم قىلىدىغان ئىشتىن. قەسەم قىلىدىغان ئىشتىن باشقىسى مەن نېمە قىلىمەن؟ ئۇنى ياخشى كۆرىدىكەنمەن. ياخشى ئىكەن، ئوبدان ئىكەن مېنىڭ دىن ۋە دۇنيايىم ئۈچۈن. ئاشۇنداق بولۇپ قالسا، مېگەنلا ئۇنى مەن ئانداق بىر نەرسە ئۇنى ياخشى بولغاننى كەلتۈرىمەن. دەپ شۇنداق دېدى دەيدۇ. مەسىلەن، قىلمايمەن دەپ قەسەم قىلغان بولسا، قىلىش ياخشى بولغان بولسا، ئۇنى بۇزۇپ، ئۇنى قىلىمەن. قىلىمەن دېگەن بولسا، قىلماسلىق ياخشى بولغان بولسا، قىلمايمەن. ئۇنى قىلماي قانداق قىلىپ كاپپارەت بېرىپ، ئاندىن قەسەم بۇزۇپ مۇشۇنداق قىلىمەن. ۋە مېنىڭ قەسىمىمدىن نېمە بېرىمەن، ئۇنىڭدىن كاپپارەت بېرىمەن. دەپ ئەبۇ بەكرى مۇشتاقچۇ دېگەن. يەنى مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. دېدى ھەسەن، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇراھمان ئىبن سەمۇرە، دېدى ئەبۇ ئابدۇراھمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئابدۇراھمان ئىبن سەمۇرە، سەن ئىمارەتنى سورىما. يەنى بىر ئەمىر بولۇش، باشلىق بولۇشنىڭ ئۆزىنى مەن باشلىق بولسام دەپ ئۇ خەقتىن ياكى چوڭ ئاشا چوڭ مۆتىبەر ئادەملەرنىڭ ئۆزىدىن مەن سىلىگە باشلىق بولاي دەپ ھەرگىز سەن ئۆزۈڭ ئىختىيار قىلىپ ئۇنى تەلەپ قىلىپ ئۇنداق بىر ئىشنى چۇ قىلما. نېمىشقا؟ جەزمەن سەن ئەگەر بېرىلسەڭ بۇ ئەمىر باشلىق بولۇشنىڭ ئۆزىنى بىر سوراشتىن. يەنى بۇ ئادەم نېمە قىپتۇ دەپ سوراپتۇ، بوپتۇ، بۇ ئادەم بىرەر يىل يا 2-3 يىل مۇشۇنداق بىر باشلىق قىلىپ قويدى دەپ سېنىڭ تەلىپىڭگە ئاساسەن، سەن شۇنىڭغا مەسئۇل بولۇش، باشلىق بولۇش، ئەمىر بولۇش ياكى رەئىس بولۇش ياكى بولمايدۇ خەلىپە بولۇش يا قوماندان بولۇش يا ئىدارە يا بىر، يەنى باشلىق بولۇش دېگەنلەر نەرسە ئاشۇنداق بېرىلىپ قالسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ۋۇككىلتە ئىلەيھا. سەن ئۆزۈڭ يالغۇز شۇ ئەمىر، ئىمارەتنىڭ ئۆزىگە تاپشۇرىسەن. نېمە قىلدى؟ ئۆزۈڭ ئۆزۈڭ قىل دەپ، ساڭا ئاللا تائالا ساڭا ھېچقانداق تەرەپ ياردەمچى بولمايدۇ دەيدۇ. ئۆزۈڭ ئۆزۈڭ قىلىسەن دەيدۇ. ئۆزۈڭ تاشلىۋاتىسەن. تاشلىۋاتىدۇ دەيدۇ. تاشلىۋېتىلىسەن. ئۇ ئەگەر كەلتۈرسە شۇ ئەمىر بولۇشنى سورىماسسەن. نېمە قىلماپسەن، ئۇ تەلەپ قىلماپسەن. تەلەپ قىلماسساڭ، ئاخەرنىڭ ئۆزى قانداق قىپتۇ؟ ۋاي قىلدى، ۋاي بولسىلا، دەپ ئاشتاقچە دەپ تۇرۇۋەپتۇ. تۇرغاندا ئاپتوماتىك ھالەتتە بۇ ئىنسانلارنىڭ ئۆزى سېنى ئەمىر قىلىپ قويۇپتۇ، باشلىق قىلىپ قويۇپتۇ، مەسئۇل قىلىپ قويۇپتۇ، يا خەلىپە قىلىپ قويۇپتۇ، يا رەئىس قىلىپ قويۇپتۇ. مۇشۇنداق بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلساڭ، ئۇئىنتە ئەلەيھا. ياردەم قىلىنسەن شۇ ئەمىرلىككە. يەنى ياردەم قىلسا كىم ياردەم قىلىدۇ؟ ئاللا تائالا سېنىڭكى شۇ پادىشاھلىقىڭ ئوبدان، ئادىل، توغرا، مانا توغرا بولۇشقا، ھەقىقىي راست قۇرئان ھەدىسنىڭ ئورنىغا، شۇنىڭغا لايىق مانا ئاشتاق بولۇشقا ئاللا نېمە قىلغان گەپ؟ ياردەم قىلغان گەپ. مانا ئاللانىڭ ياردەم قىلىش ئارقىلىق ئاللا قانداق ياردەم قىلىدۇ؟ سېنىڭكى ئەتراپىڭغا ئەڭ ياخشى ئادەم ئەكىپ قويىدىغان گەپ. ئەڭ ياخشى، ئاشۇنداق ئادەملەر كېلىپ كۆڭلىگە داۋاملىق، مانا روھىي تەرەپتىنمۇ، ھەم روھىي تەرەپتىنمۇ ئاشۇنداق پەرىشتەدەك، ئاشۇنداق داۋاملىق، ئاشۇنداق نەرسىنىچۇ، ئاشۇنداق ھەمراھچۇ قىلىپ قويغان گەپ، باشقا ھەدىسكە ئاساسەن. ئاشۇنداق قىلىپ داۋاملىق توغرا ئىشنى شۇ قىلىسەن. قاچانكى سەن قەسەم قىلماقچى بولساڭ، بىر قەسەم قىلىدىغان بىر ئىشقا، سەن ئۇ ئىشنىڭكى باشقىسىنى، قەسەم قىلغان ئىشنىڭكى باشقىسىدا نېمە قىپسەن؟ قەسەم قىلىنغان ئىشنىڭ ئۆزىدىن ياخشىچۇ كۆرۈپسەن. كەلگەن بولساڭ، ئۇ چاغىڭىزدا دەرھال شۇ ئىشنى قىلىپ، شۇ قەسىمىڭ بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن، قەسىمىڭدىن نېمە قىل؟ كەپپارەتچۇ بەر. كەلتۈرگىن ئۇ ياخشى بولغان ئىشنىچۇ كەلتۈر. ۋاي، مەن قەسەم قىلغانتىم، قىلسامچۇ بولمايدۇ. مەسىلەن، ئاتا-ئانام ياكى تۇغقانلار، مەن مۇشۇنداق بىر-بىرسى ئاغىنە، مۇسۇلمانلار، مەن قەسەم قىلغانتىم، مەن ئۇنىڭ بىلەن گەپلەشمەيمەن دەپ. دەپ، ئۇنداق دەپ قاراپ تۇرماي، سېنىڭكى ساڭا نىسبەتەن تۇغقانلىرىڭ ۋە بىر مۇئمىن، مۇسۇلمان بىر-بىرسىدىن ناھايىتى ياخشى ئوبدان ئۆتۈش، ئىتتىپاق، ئىناق بولۇشتىن ئىبارەت بولغان بۇ ئەپزەل بولغان دەرھال ئۇنى بۇزۇپ، سەن نېمە قىلىسەن؟ ئۇنى گەپلىشىپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە قەسەمنىڭ كاپپارىتىنى مۇشتاقچۇ قىلىسەن. مۇشتاقچۇ قىلىش كېرەك، دەيدۇ ئەمدى. ئەبۇ بۇردىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ، دېدى ئاتىسى. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، مەن ئەشئەرىيدىن بولغان بىر گۇرۇپپىنىڭكى ئىچىدىچۇ كەلدىم. ھالىتىكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئەستەمىلۇ. ھالىتىكى مەن سورايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مېنى بىر تۆگىگە يا ئاتقا مىندۈرۈشكە، يۈكلەشكە مېنى. مېنى يۈكلەپ، ئاشۇ بىر نەرسە مىندۈرۈشكە. ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئات ياكى تۆگىنىڭ ئۆزى ھازىرقى دەۋردىكى ماشىنىغا ئوخشايدۇ. چۈنكى ئۇ چاغدا سەپەر بىر ئىش قىلىپ قالسا، شۇنىڭ بىلەن قىلىدىغان گەپ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مەن بۇنى سورىغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىچىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئۆزۈمنىڭكى ئەشئەرىي جامائىتى بىلەن بىللە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدىم. مۇشۇنداق قىلسا، يا رەسۇلاللا، مانا بىز نېمە قىلىمىز دېسەك، ھازىر مانا مىنىمىز دېسەك، بىر ئېتىمىز يوق، ياكى ئېشىكىمىز يوق، ياكى تۆگىمىز يوق. بىز بىر ئاشۇ تۆگە بىر نەرسە كېرەك، بېرىپ مۇشۇنداق قىلغان بولسىلا، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاللاھى لا ئەھمىلكۇم، دەپتۇ. قەسەم ئاللاغىكى، مەن سىلىگە ھەرگىز نېمە قىلمايمەن، مەن سىلىگە ئۇلاغقا بېرىپ، مانا مىنسۇن دەپ ئۇنداق مىندۈرمەيمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قەسەم قىپتۇ. نېمىشقا دېسە، ۋەما ئىندى ما ئەھمىلكۇم ئەلەيھى. ۋە يوق مەندە سىلىگە، سىلىنىڭكى ئۆزىڭنى مىندۈرىدىغان، ئۇ نەرسە ئۈستىگە مىندۈرىدىغان بىر نەرسە يوق. شۇڭا ۋاللاھى مەن مىندۈرمەيمەن دەپ قەسەم قىپتۇ. يەنى مىندۈرەلمەيمەن دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. چۈنكى مەندە بىر نەرسە يوق، تۆگە بىر نەرسە يوق دەپتۇ. دېدى ئەبۇ مۇسا، ئەبۇ بۇردىنىڭكى ئاتىسى بولغان ئەبۇ مۇسا. ئاندىن كېيىن تۇردۇق بىز، ئاللا تائالا خالىغان مۇددەتتە شۇ تۇردۇق. ئاندىن ئاشۇنداق دېگەندىكىن، ھە دەپ، بىر قانچە نېمە، ئۇلار يەمەندىن كەلدى ئەمەسمۇ؟ يەمەندىن كەلگەندىن كېيىن بىر مەزگىل شۇ تۇردۇق. تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۈچ دانە بىر تۆگىنى كەلتۈردىكى، غۇررە زەرا. مانا ئۇ تۆگىنىڭ ئۆزى شۇ ناھايىتى ياخشى، ئاشۇ قاشقىلىق، ئاشۇنداق ناھايىتى ئېسىل بولغان نېمىلەر، تۆگىلەرنى شۇ كەلتۈردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى ئۇ تۆگىگە مىندۈردى. ھە، مىنىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى، بىزگە بەردى. مىندۈردى دېگەن گەپ ئۆزى بىزگە بەردى دېگەن گەپ. ھە، بەردى. مىنىڭلار دەپ. ئەمدى بىز ماڭىمىز دەپ تۇرۇۋىدۇق. ئەمدى بولدى، ئەمدى بىر تۆگىنى ئېلىپلا ماڭىمىز دەپ تۇرۇۋىدۇق. دېدۇق بىز، ياكى دېدى بىزنىڭ بەزىمىز، ۋاللاھى لا يۇبارەكۇ لەنا. قەسەم ئاللاغىكى، بىزگە بەرىكەت بېرىلمەيدۇ. نېمىشقا؟ بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدۇق. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مانا نېمە قىلدۇق ئۇنى؟ مانا بىزگە مىندۈرۈشكە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلەپ قىلدۇق. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە مىندۈرمەسلىككە قەسەم قىلدى. ئاندىن كېيىن بىز قەسەم، ئاندىن كېيىن مىندۈرەلمەيمەن دېدى. ئاندىن كېيىن بىزگە مىندۈردى ئەمەسمۇ؟ يەنى قەسەم قىلىپ، ۋاللاھى مىندۈرمەيمەن دەپ، ئۇندىن كېيىن ئاندىن كەلگەندىن كېيىن بىز مانا بىر ئۇلاغقا بەردى. بەرگەندىن كېيىن قەسىمىنى قىلماسلىق كېرەكتى. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلكىم يادى چىقىپ قالغان ئوخشايدۇ. بۇ قىلغاندىن كېيىن بۇ توغرا بولماپتۇ. ئۇنداق بولغاندا قايتىڭلار، مانا، فەرجىئۇ بىنا ئىلەن نەبى. ئۇنداق بولغاندا بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قايتۇرۇڭ دەپ باقىدى. سىز بۇرۇن قەسەم قىپتىلەر. ھازىر ئەمدى كەلگەندىكى قەسەمنى قانداق قىلدىلا بىز ئۇنى ئۇقمىدۇق. ئۇنداق بولغاندىكىن بىز مانا قىلساق، بىز بەرىكىتى بولمايدۇ بۇ ئىشنىڭ ئۆزىنى ئالداپ قويساق. ھە، قانداق قىلسا بەيدى دەپ. ئۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا دەيلى، سورايلى دېدۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلەتتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇنى دەيمىز دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. دېگەندىكىن ماقۇل دەپ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما ئەنە ھەمەلتۇكۇم. مەن سىلىنى مەن نېمە قىلمىدىم؟ مەن يۈكلىمىدىم. يەنى ئۇ مىنىدىغان ئۇلاغنى مەن بەرمىدىم. لېكىن ئاللا تائالا سىلىنى نېمە قىلدى؟ مىندۈردى. يەنى ئاللا تائالا بەردى. مانا شۇنداق ئۇ يەر بۇ يەردە شۇنداق قىلىۋاتىدۇ-دە، ئاشۇنداق ئۈچ دانە ناھايىتى ياخشى تۆگىنىڭ ئۆزىنى ئەۋەتىش ئارقىلىق مۇشۇنداق قىلدى. جەزمەن قەسەم ئاللاغا دەيدۇ. ئەگەر خالاپ قالساڭ، مەن قەسەم قىلىش مەن ئۆزەم دەۋاتىدۇ. ئۇ ئاللا خالىغان ۋاقىت قەسەم قىلىپ بولمىسا يوق. ئەگەر ئاللا تائالا خالاپ قالسا، ئاللا بىلەن قەسەمكى، مەن بىر قەسەم قىلىدىغان بىر ئىش قەسەم قىلمايمەن. ئۇ ئىشنىڭكى باشقىسىنى مەن قەسەم قىلغان ئىشنى بەك ياخشى كۆرىمەن. مەگەر بولۇپ قالسا، مەن ئۇ مېنىڭكى قەسىمىدىن نېمە قىلىمەن؟ كاپپارەت بېرىمەن. ۋە شۇنىڭدەك ياخشى ئوخشىغان ئىشنى شۇ كەلتۈرىمەن. ياكى ئۇنىڭدىن ياخشىراق بولغان نەرسىگە نېمە قىلىمەن؟ ئۇنىچۇ كەلتۈرىمەن. ۋە مېنىڭ قەسىمىمدىن نېمە بېرىمەن؟ ئۇنىڭدىن كاپپارەت بېرىمەن. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئاندىن كېيىن مېنىڭ يادىمدا بار. مەن سىلىگە قەسەم قىلىپ بەرمەيمەن دېدىم. ئەمما دەۋولتۇرسام ئۇ چاغدا يوقتى، ئەمما ھازىرچۇ كەلدى. كەلگەننىڭ ئۆزىدىن يەنە مەن بۇلۇق بەرمەيمەن دەپ قاراپ تۇرمىدىم. قاراپ تۇرماي، ياخشى بولغان ئىش ئۇلارغا نىسبەتەن نېمىتى ماڭا ھەم ئۇلارغا نىسبەتەن ئۇلارغا شۇ ئۇلاغنى بېرىشتى. ئۇنداق بولغاندىكىن قەسەمنى بۇزدۇم، مەن كاپپارەت بەردىم، شۇڭا قەسەمنى بۇزۇپ، ئاندىن سىلىگىچۇ مانا بەردىم. كاپپارەت بېرىپچۇ بەردىم بۇنى، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ھاممام ئىبن مۇنەببىھتىن رىۋايەت قىلدى، دېدى ھاممام. مەن مۇشۇ ئانداق بىر نېمەسىگە بىزگە ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان بىر نېمە ھەدىس. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نەھنۇل ئاخىرۇنە سابىقۇن يەۋمەل قىيامەتى، دەپتۇ. بىز مانا ما دۇنيادا كېلىش جەھەتتە ئەڭ ئاخىرقى نېمە ئۇ؟ ئۈممەت. ئاخىرقىلاردۇر بىز. ئەس-سابىقۇن يەۋمەل قىيامەتى. مانا قىيامەت كۈنىدە ئاللا مەھشەر قانۇنىدا بىرىنچى بولۇپ ئاللا تائالا بىزدىن سوراپ، بىزنىڭكى ئۈممەت مۇھەممەدىنىڭكى ئۆزىنى بۇنىڭدىن سوراق قىلىپ، ئۇنىڭكى ئىشىنى تۈگىتىپ، ئاندىن كېيىنچۇ بىزنىچۇ بىتەرەپچۇ قىلىدۇ. ئۇنىڭدىكى قالغان مىللەتكىچۇ كېلىدۇ. بىز مۇنداق ئۇلۇغ مىللەت. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. قەسەم ئاللاغىكى، جەزمەن سىلىنىڭكى ھەر ئاينەن، سىلىنىڭكى بىرىڭلار ئۆزىنىڭكى قەسىمىدە، ئۆزىنىڭكى ئەھلىدە نېمە قىلىدىغان گەپ، تۇرۇۋالىدىغان گەپ. قانداق قىلىدۇ؟ ھەر يەردە ئەمدى لەججە يەلۇججۇ لۇج دەيدۇ. يەنى بىر ئادەم قەسەم قىلىشقا ئارقا قەسەم قىلغانتىم ئاشتاق دەپ، يا ئۇنى ئىجرا قىلىپ، يا بۇزۇپ، ئانداق مۇنداق قىلماي، ئاشتاقچۇ قىلىپ، ئۆزىنىڭكى ئائىلىگە مۇشتاق قىلىمەن دەپ تۇرۇۋالغان گەپ. مېنىڭ قىلغان گەپ ئۇنىڭچۇ تۇرۇۋالىدۇ. مانا بۇ ئادەم، مەن قەسەم قىلغانتىم، مەن بالامغا ياكى ئايالىمغا، تۇغقانلىرى بىر نەرسىگە مەن مانداق قىلمايمەن دەپ قەسەم قىلغانتىم، دەپ ئاشتاق نېمە قىلغان گەپ، ئۇنى قەسەمنى بۇزماي، ئۇ ئىشنى ھەرىكەت قىلماي، ئاشتاقچۇ تۇرۇۋالغان گەپ. نېمە قىلغان گەپ، تۇرۇۋالغان گەپ. مەن ھەر ئاينا بۇنداق بىر قىلىپ قالغان بۇ ئىشنىڭ ئۆزى گۇناھكار بولغۇچىراقتۇر ئۇ ئادەمگە ئاللانىڭ دەرگاھىدا. شۇنىڭدىكى بەرگەي ئۇ ئادەم ئۆزىنىڭ كاپپارىتىنىكى، مانا ئاللا تائالا ئۇ ئادەمگە كاپپارەت بېرىشنى نېمە قىلغان؟ پەرز قىلغان. مانا كاپپارەتنى بېرىشتىن ئۇ ئادەمنىڭكى ئاشتاق قىلىپ، ۋاي، مەن قەسەم قىلغانتىم، مەن قەتئىي قىلسام بولمايدۇ دەپ، ئۆزىنىڭ تۇغقانلىرى ۋە ھاكازا كىشىنىڭ ئۆزى قىلغان ئىشنىڭ ئۆزىنى قىلمايمەن، قىلمايمەن، قىلىمەن دەپ، ئاشتاق تۇرۇشنىڭ ئەڭ ئېغىر دەرىجىدە ئاللانىڭ دەرگاھىدا نېمە ئۇ؟ گۇناھ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنى ھەرگىزچۇ قىلماڭلار. ئۆزۈڭنىڭكى ئائىلىسىدە، بالا-ۋاقىلىرى، تۇغقانلىرىنىڭ ئۆزىدە، ئۇ، مەسىلەن، ياخشى كۆرىمەن، گەپلىشىمەن، ئوبدان ئۆتىمەن دەپ ئولتۇرۇپ، كىچىككىنە بىنادە، ۋاللاھى بىللە سەن بىلەن مەن گەپلەشمەيمەن، ئۇنداق قىلمايمەن، مۇنداق قىلمايمەن دەپ قەسەم قىلىپ، بۇنداق قىلغاندىن دەرھال ئۇنى بۇزۇپ، ئۇنىڭكى قەسىمىنىڭكى كاپپارىتىنى بېرىپ، ئۇنىڭغا ئەڭ ياخشى شەكىلدە ئانا مۇئامىلە چىرايلىق ئۆتۈپ قىلغان نېمە ئۇ بەك ياخشى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مانا تىقىرىپ تۇرۇۋاتسا، ئۇ ئادەم جىممىدە تۇرۇۋاتسا، ئۆزىنىڭكى ئەھلى ھەققىدە بىر قەسەمنىڭ سەۋەبى بىلەن ئۇنى يا ياخشىلىق قىلىش، يا قىلماسلىق، ياكى ئۇ ئىشنى قىلىش، قىلماسلىق توغرىدا ئۆزىنىڭ ئەھلى توغرىلىق قىلغان قەسەمنى ئۆزى تىقىرىپ تۇرۇۋەپتۇ. جىممىدە. نېمىپتۇ يا بۇزۇپ ئۇنى كاپپارىتى بېرىپ مۇنداق قىلماپتۇ. ئاشۇنداق ياخشى قىلىشقا يەنى مۇھىم بولغان يەردە قىلغىلى ئۇنىماپتۇ. بۇ نېمە ئۇ؟ ئىستەجەللە، ئىستەلەججە دېگەن گەپچۇ شۇ، لۇجۇج. يەنى ئۇ ئادەم ئىككىدە ئاشۇ مۇقىم جىممىدە مۇردەك تۇرۇۋالغان گەپ. ياق، مەن قەسەم قىلغانتىم، مەن قىلمايمەن بۇنى. يا قەسەم قىلغانتىم، بۇنى قىلىمەن بۇنى دەپ ئاشۇنداق، ئائىلىسى قىلىمەن دەپ ياخشى قىلغان ئاشۇنداق تۇرۇۋالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئەڭ نېمىدۇر، چوڭدۇر گۇناھ بولۇش جەھەتتە. ئەڭ ئېغىر دەرىجە گۇناھچۇ ئۆتكەزگەن بولىدۇ. لىيەبىررە. ئۇنىڭغا نېمە قىلسۇن؟ ئۇ ئادەم ئۆزى ئاشتاق قەسەم قىلغان بولسا، ئۇنىڭغا ۋاپا قىلسۇن. نېمە دېگەن گەپ؟ يەنى ۋاپا قىلسۇن دېگەن گەپ، يەنى كاپپارەت بەرسۇن. مانا ئاشۇنداق مېنىڭكى يا بالىۋاقىلىرىم، يا ئاكا-ئىنىلىرىم، يا ئاچا-سىڭىلىم، تۇغقانلىرىم، يا باشقا كىشىلەرنىڭ ئۆزىگە مەن جەزمەن ما ئىشنى قىلىمەن يا قىلمايمەن دېگەن بولسا، ئۇ چاغدا جەزمەن بۇ ئادەم قەسەم قاراپ تۇرۇۋېلىپ، گەپلەشمەيدىغان، ياردەم قىلمايدىغان ئۇنداق قىلمىسۇن. ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە قىلىش كېرەك؟ گەپلىشىپ، چىرايلىق ئۆتۈپ، مۇشۇنداقچۇ قىلىش، بۇ ياخشى. ئۇنى دەرھال قىلىپ، مۇنىچۇ، كاپپارەت قىلىپ، بۇ ئىشنىچۇ قىلسۇن. ئەگەر ئۇنداق قىلماي، مەن قەسەم قىلىپ قويغانتىم مەن، دەپ يەنە قىلغىلى ئۇنىماي، ئاتتۇرۇپ گەپلەشكىلى ئۇنىماي، ياردەم قىلغىلى ئۇنىماي، ئالاقە ئۆيگە بارغىلى ئۇنىماي، تېلېفون قىلسا كۆتەرگىلى ئۇنىماي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئېغىر دەرىجىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ، مانا ئېغىر دەرىجىدە گۇناھچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز قەسەمگە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ قەسەم قىلغان ۋاقتىمىزدا شۇ قەسەمنىڭ ئۆزىنى ۋاپا قىلىش ۋاجىپ. لېكىن ئۇ قەسەمنىڭكى ئۆزى قىلىدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن قىلىمەن دېگەن بولسا قىلماسلىق ياخشى ئىكەن، قىلمايمەن دېگەن بولسا قىلىش ياخشى بولغان بولسا، ئۇ قەسەمنى بۇزۇپلا، ئۇنىڭكى كاپپارىتىنى بېرىپ، ئاندىن كېيىن شۇ ئۇ ئىشنى شۇ قىلىشىمىز كېرەك. بۇ نېمە؟ ۋاجىپ. چۈنكى تۇغقانلارنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسى بىلەن گەپلەشمەي، ئالاقە ئۈزۈشنىڭ ئۆزى قەتئىيەتەن رەھىم دېگەن نېمە؟ ھارام. نېمە ئۇ؟ ھارام. شۇنداق، مانا يېقىن تۇغقانلار، ئاغىنىلەر، دوستلارنىڭ ئۆزىدە بولۇپ، مۆمىن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسى ئالاقە ئوبدان ئۆتۈش، گەپلىشىپ ئۆتۈش، ئالاقىنى ياخشى ياشاش ئۆزى نېمە؟ ۋاجىپ. بولۇپمۇ ھازىرقى كۈننىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن، مەن ئاشۇنداق قىلىپ قويغانتىم، ئۇ بىلەن گەپلەشمەيمەن، دەپ ئۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرىچە ئەمەس. ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، قەسىمىنى بۇزۇپلا ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلسىز؟ كاپپارەت بېرىپ، ئا ئىشنى شۇ قىلىۋەرسىز. مۇنداق قىلمىسىڭىز شۇ بولمايدۇ. باب قول النبي صلى الله عليه وسلم وأيم الله. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋەيمۇللاھى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىدىكى سۆز توغرىلىق نېمە قىلغان ئۇ؟ سۆز توغرىلىق بولغان نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى قەسەمنىڭكى ئۆزىنى ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە قەسەم قىلغانلىقىنى بىلدۈرىدىغان، قەسەم قىلدىم دەيدىغانلىقىنى بىلدۈرىدىغان بىر قانچە چوڭ ھەرپ بار. مەسىلەن، بىز نەھۋىدە ئوقۇدۇق. قاۋۇ ھۇرۇپ با، يەنى با دېگەن ھەرپ، ئۇندىكى نېمە؟ ۋاۋ، تا. مانا مۇشۇ ئۈچ ھەرپنى بىر ئادەم ئۆزى، ئەرەبلەرنىڭ ئۆزى، ئۆزىدىكى دېگەن گېپىنىڭ ئۆزىگە ئاللانى ئالدىغا، مانا ئاشتاق ئېلىپ، بىللاھى، ۋاللاھى، تاللاھى دېگەن بولسا، نېمە دېگەن گەپ بۇ؟ ئەقسەمۇ بىللاھى ۋە ئەقسەمۇ بىللاھى دېگەن گەپنىڭ قىسقارتىلمىسى. بۇ ئەقسەمۇ بىللاھى دەپ، ئەقسەمۇ دەپ بولغان ئورنىدا ئۇنى تاشلىۋېتىپلا ئەرەبلەر بىللاھى، تاللاھى، ۋاللاھى دەيدىغان گەپ. بۇ ئۇنىڭ قىسقارتىلغان گەپ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ شۇڭا ھۇرۇپ قەسەم دەپ. بۇ ھۇرۇپ قەسەمنىڭ ئۆزى نەھۋىدە ئوقۇغان دەپ، ئۇ ئۆزىگە كەلگەن ئىسىم زىر ئوقۇتىدۇ دەپ مۇشۇنداقچە ئوقۇدۇق. بۇ ئادەتتە مۇشۇنداق دېگەن گەپ. ئەڭ ياخشىسى، يا نېمە دېگەن گەپ؟ ئەقسەمۇ ياكى ئەھلىپۇ مۇشۇنداق دېگەن بولسا بۇ توغرا. لېكىن ئۇنىڭكى ئورنىدا نائىب بولىدىغان مۇشۇنداق ئۈچ دانە ھەرپ ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا دېيىلىۋاتقان يەنە بىر سۆزچۇ بار. ئۇ نېمە؟ ئەيمۇن. نېمە دەيدۇ؟ ئەيمۇللاھى دەپ دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ ھەرپ، كەلىمىلەرچۇ بار. مانا مۇشۇنداق قىلسا پەيغەمبەر مۇشۇنداق قىپتىكەن، بۇ قەسەم بوپتىكەن، بۇ قانداق دەيدۇ. ئەمدى ۋەيمۇن دېگەن گەپ ئەسلىدە يەمىنۇننىڭكى جەمئىسىنى ئەيمۇن دېدۇق. ئەيمۇن دېگەندىكىن، نېمىدىكى يەمىنۇن جەمئىسى ئەيمۇن ۋە ئەيمانۇن دېگەندىكىن، بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە بۇ ئەيمۇن تى ئەسلى ئەيمۇن، ئەيمۇن. ئەيمۇن دېگەن گەپ ئەسلى ئەيمۇنۇن. ئەيمۇنۇن، يەمىنۇن، ئەيمۇنۇن دېگەن گەپ بولىدۇ. بۇ يەرنىڭكى ئۆزىدە، نۇننىڭكى ئۆزىدە ئايەت چۈشۈپ كېلىدىغان نېمىسى بولغان، بۇنى چۈشۈرۈپلا، ئۇ نۇنغا بېرىدىغان ئېرابنى مىمغا بېرىپ، ئارىدىكى مۇشتاقچۇ دېگەن. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، مۇنداق قارايدىكەن. يا بولمايدۇ، ئەرەبلەر ئۆزى مۇشۇنداق بىر ئادەتتە، ھەرپچۇ كەلىمىنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئادەتلەنگەن دەپ مۇشۇنداق شۇ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم ئاللانىڭكى يۇمىنى بىلەن قەسەم دەپ مۇشۇنداق قەسەم قىلسا، بۇ بولامدۇ، قانداق بولىدۇ؟ مانا شۇ ئۈستىگە نېمە بار؟ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، ئىبەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوشۇننى، مانا قوشۇننى بىر جىھاد قىلسۇن دەپ مەدىنەنىڭ ئەتراپىغا بىرەر بىر قەبىلىگە نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتكەن. مانا بەس دېگەن گەپ، مانا 30-40 كىشىلىك ياكى 10-20 بولغان ئادەمنى تەشكىللەپ، قوشۇن بولغان نەرسىنى نېمە دەيدۇ؟ بەس دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارغا مانا ئۇسامە زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى ئەمىر قىپتۇ. ئەمىر قىپتۇ، ياش بۇ بالا، بۇ ئادەم. زەيد ئىبنى ھارىسنىڭكى ئوغلىدەك ئۇسامە، كىچىك، 10 نەچچە ياش ۋاقتىكى ئادەم. شۇ ياشلارنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاشۇنىڭ ئىچىدە تېخى ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمانلار بارمۇ، ئەشەرە مۇبەششىرلار بارمۇ؟ بىز ئۇنى ئۇقمايمىز. لېكىن بولۇشى مۇمكىن. مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزىگە ياشلارنىڭ ئۆزىنى نېمە قىپتىكەن؟ ئەمىر قىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ياش. ئەمر قىلغاندىكى شۇنىڭ بىلەن تەنە قىلدى، تەنقىد قىلدى، ئەيىبلىدى بەزى ئىنسانلار. ئۇ ئۇسامە ئىبن زەيدنىڭكى ئەمىرلىكىگە ئەيىب قىلدى. بۇ دېگەن نېمە تۇرسا، كىچىككىنە شوتەك بىلمەي نېمە ئەمىر قىلىپ. بۇنىڭ ئاتىسى دېگەن قۇل تۇرسا، بۇ دېگەن قۇلنىڭ بالىسى بۇ. قارا نېگىرنىڭ ئاپىسى. مۇشۇنداق ئادەم بىزگە باشلىق قىلىپ قويامدىكەن دەپ، بۇ توغرۇلۇق بەزى ئادەمنى تەنقىدلەپ، مەن ئەيىبلىگۈچى تۇردى. تۇرغاندىن كېيىن، شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلايدۇ ئەمدى. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن تۇردى. مەن بىر كۈنى بىر رەسمىي ئاشتا مۇھىم ئىش بولغان بولسا، مانا يەتكۈزىمەن دەپ، ئاشتا ئادەمنى قىچىرىپ، ئەسسالاتۇ جامىئەتۇن، باشقا ھەدىسكە ئاساسەن. ئاشتا دەيدىغان گەپ، يا نامازنىڭ ئاخىرىدا ئوقۇپ بولغان نامازنىڭ ئاخىرىدا جامائەت قوپۇپ تۇرۇڭلار دەپ، شۇ ۋاقىتتا بۇنى دەيدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قوپۇپ. ئىن كۇنتۇم تەتئۇنە فى ئىمرەتىھى. ئەگەر بولساڭلار سىلەر، مانا بۇنىڭكى زەيد ئىبن ئۇسامە ئىبن زەيدنىڭكى ئەمىرلىكىدە تەنقىدلەپ، ئەيىبلاپ، مانا مۇشۇنداق قىلغان بولساڭلار، جەزمەن سىلەر مانا بولغان ئىدىڭلار، ئەيىبلىغان ئىدىڭلار، ئۇنىڭكى ئاتىسى بولغان مانا زەيد ئىبن ھارىسنىڭكى ئەمىرلىكىدە بۇنىڭ ئالدىدا. بۇنىڭكى ئالدىدا زەيد ئىبن ھارىسنىڭ ئۆزى بىر قانچە قېتىم ئەمىر قىلغان. ئەمىر قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى شۇنداق ئەيىبلىغانلىقتا. نېمە دېدىڭلار؟ بۇ دېگەن ئازاد قىلىنغان بىر قۇل. ئۇ ئەرەبلەرنىڭ شۇ ۋاقىت ئۆزىدە ئادەملەرنى تەبىقىگە بۆلۈپ، بايلار، نېمىلەر، كاتتا ئادەملەر، ئاقسۆڭەكلەر دەپ بۆلۈپ، ئاندىن كېيىن بۇلار قۇللار، قۇللارنىڭكى ئازادكار نېمە، مەۋلالار دەپ ئۇنى تۆۋەن تەبىقىدە كۆرگەن گەپكەن. ئۇنداق بولغاندىكىن زەيد ئىبنى، شۇ، ھېلىقى زەيد ئىبنى ھارىسنىڭ ئۆزىنى ئاشتاق ئەيىبلاپتىكەن. ئاشتاق قىپتىكەن. ئاشتاق قىلسا، ئۇ ئاتىسى مۇشتاق قىلىڭ، بۇنى مۇشتاق قىلىۋاتىسەن. مۇشتاق قىلىۋاتىسەن، سىز مۇشتاقچۇ ئادەملەر بۇ، دەپ تەنقىدلەپ. ۋەيمۇللاھى، قەسەم ئاللاغىكى، يەنى قەسەم ئاللاغا دەپ مەنە ئېيتىمىز. ۋەيمۇللاھ دەپ كەلسە. ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن شەم، مانا ئىننەھۇ دېگەن گەپ بۇ نېمىدىن؟ مۇسەققەل مۇخەپپەف. جەزمەن بۇ شەن بولغان ئىدى. بۇ نېمە ئۇ؟ بۇ زەيد ئىبنى ھارىسنىڭ ئۆزى جەزمەن لايىق بولغان ئىدى ئىمارەتكە. ئەمىر بولۇشقا بۇ لايىق ئىدى. ئاللا بىلەن قەسەم. بۇ لايىق ئىدى. شۇڭا مەن ئۇنى ئەمىرچۇ قىلىپ بەرگەنتىم. ۋە جەزمەن مانا شەن بولغان ئىدى بۇ زەيد ئىبنى ھارىسە ھەر ئاينا ئىنسانلارنىڭ ئىچىدىن ماڭا ئەڭ سۆيۈملۈك كىشىنىڭ قاتارىدىن ئىدى. مەن بۇنى ياخشى كۆردۈم. شۇڭا ياخشى كۆرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئايالى خەدىچەنى ئۆزى سېتىۋېلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى ھەدىيە قىلغان. ھەدىيە قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاي ئۆزىنىڭ بالىسىدەك ئاشۇنداق مۇئامىلە قىلىپ، ئاندىن بۇنى ئازاد قىلىدۇ. ئازاد قىلغان ۋاقتىدا بۇ زەيد ئىبن ھارىسنىڭكى ئاتا-ئانىسى باشقا قەبىلىدە ئىكەن. ئۇ بىز سېنى ئېلىپ كېتىمىز، ئازاد قىلغاندىن كېيىن ئۇنىمايدۇ. ئۇنىماي، قانداق قىلسىكەن شۇڭا، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا مەن قالىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ نېمىسىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەربىيىسى چوڭ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەربىيىسى چوڭ بولغاندىن كېيىن زەيد ئىبن ھارىسنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ئۆزىنىڭكى ئۆگەي ئوغلىنىڭكى ئۆزى، ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ئوغلىنىڭكى ئۆزى ئۇنىڭكى قويۇۋەتسە ئايالىنىڭ ئۆزى ئاسىچۇ بولمايدۇ. ئۆزى نېمىسىنىڭ، ئوغلىنىڭكى كېلىنى ئالغاندەك بولۇپ قالىدۇ دەيدىغان بىر ئادەت باركەن. شۇ ئادەتكە ئاساسەن ئاللا تائالا بۇ ئايەت چۈشۈرۈش ئارقىلىق بۇنى بۇ قىساقچۇ، بۇنى ئۇنىمايدۇ ھەم جاھىلراق ئەرەبلەر. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىنى ئەمەلىيەتتە بۇ ئىجرا قىلغۇزۇپ، مانا زەيد ئىبنى ئۆزىگە ئۆزىنىڭكى يېقىن تۇغقىنى بولغان زەينەپنى ئېلىپ بېرىپ نىكاھلاپ، ئۇنىڭدىكى قانداق قىلدى ئاندىن كېيىن؟ ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن بۇنى ئاندىن كېيىن ئاجراشتۇرۇپ، مانا زەيد بىلەن ئىككىسى ئاجرىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا زەينەپنى ئېلىشقا بۇيرۇيدۇ. بۇيرۇغاندىن كېيىن نېمە بولىدىكەن؟ ئەرەبلەر، ۋاي، بۇ ئۆزى ئوغلىنى ئېلىۋالدى، كېلىنى توي قىلىۋالدى دەپ ئاشۇنداق بولىدىغان گەپ. بۇنى بۇ جاھىل ئەرەب، كاپىرلارنىڭ ئۆزى بۇنى ئەمەلىيەتتە ئۇقمىغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا بىر ئادەمنىڭكى ئۆگەي بالىسى ئۆزى ئۇ ئادەمنىڭ ئەسلى بالىسى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن زەيد ئىبن ھارىسنىڭكى ئۆزى، نېمە، زەيد ئىبن ھارىسنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسلى پۇشتىدىن كەلگەن ئادەم ئەمەس. ئۇنىڭ ئاتا-ئانىسى باشقا. ئۇنداق بولغاندىكىن، باشقا بولغاندىكىن ئۇنىڭ ئايالى نېمە ئۇ؟ باشقا ئادەم. ئۇنداق بولغان ئاسىچۇ بولدى. شۇنىڭ ئۈچۈن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئەمەلىيىتى ئارقىلىق ما ھۆكۈمنى ئۆزى ئەمەلىيىتى ئارقىلىق ئىجرا قىلغۇزۇپ، بۇنى خاتا، ئاسان بولىدۇ دەپ بۇنى نېمە قىلىپ، ئۇنى بەكىتىكلىك. مانا مۇشۇنداقچۇ قىلغان. مانا بۇنى مەن ياخشى كۆرىمەن دېگىنى شۇ ئەمدى. ۋە جەزمەن باۋ، يەنى بۇنىڭكى ئوغلى بولغان نېمە ئۇ؟ يەنى ئۇسامە. ھەر ئاينا ئىنسانلاردىن ماڭا بۇنىڭدىن كېيىن ئەڭ ياخشى كۆرىدىغان ئادەم قاتارىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يەردە ياخشى كۆرىمەن دېيىشنىڭ ئۆزى ھەرگىز بۇ شەخسىي نېمە ئەمەس. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن پۈتۈن ئۈممەت ۋە دىنىمىزغا ۋە خەلقىمىزگە، خەلق شۇ ۋاقىت ئۆزىدە كېلىدىغان پۈتۈن مۇسۇلمانلارغا مەنپەئەت يېتىدۇ، پايدىسى بار، بۇ ساغلام دېگەن تەرىپىدىن ئاندىن پەيغەمبەر بۇنى ياخشى كۆرىدىغان گەپ. ئۇ بىزدىكىدەك پۇلى ئىكەن، سۆرىتى ئىكەن، ماشىنىسى باركەن، ئۆيى ئانداقكەن، مېھمان قىلىپ، رېستوراننىڭ ئۆزىدە مېھمان قىلىپ پۇلاندى دەپچۇ دېمەيدىغان گەپ. ما تەرەپتە ياخشى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ كىشىنىڭ ئۆزى نېمە بۇ؟ زەيد ئىبنى ئۇسامە ئىبنى زەيد، مانا بۇنىڭغا لايىق دەپتۇ. بۇنىڭدا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ ئۆيدە؟ ۋايمۇللاھى دەپتۇ. ئاندا ئۇنىڭ ۋايمۇللاھى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قەسەم قىپتۇ. مۇشۇنداق قەسەم قىلسا نېمە بولىدىكەن؟ ۋايمۇللاھى ئىشلىتىش ئارقىلىق قەسەمچۇ بولىدىكەن. دەيدۇ، بىزنىڭ ئۇيغۇر تىلىمىزدا بۇ گەپنى ئىشلەتمەيمىز يەنى. ئەرەبلەرگە دېيىلىۋاتقان گەپ. بابۇن. بۇ بىر بابتۇر. كەيفە كانەت يەمىنۇن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قانداق بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قەسىمى قانداق بولغان؟ ئەسلىدە قەسەم دېگەن گەپنىڭ ئۆزى ئاللانىڭكى ئىسمىنى ئېلىپ، مانا ئەرەبلەرنىڭ ئۆزى بىلگەندەك بولسا ئەھلىپۇ ياكى ئەقسەمۇ دەپ مۇشۇنداقچۇ دېيىش كېرەك. ئەقسەمۇ بىللاھى لەئەفئەلەننە كازا. ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن ما ئىشنى قىلىمەن ياكى قىلمايمەن دېيىش كېرەك. مۇشۇنداق دېيىش كېرەك. بۇ قەسەم بولىدۇ. ئەمدى بۇ قەسەمدىن باشقا ئەرەبلەرنىڭ ئۆرپ-ئادىتى ھازىر دېگىنىمىزدەك، مەسىلەن، ئۈچ دانە ھەرپ بار، ئۇنىڭدىن باشقا نېمە بار؟ ئەنە، ۋەيمۇللاھى دەيدىغان گەپ بار. ۋەيمۇللاھى دېگەن ھۇرۇپ نېمە؟ ئۇنىڭ كېيىن ھەرپنىڭكى ھەمزىنىڭ ئۆزى ھەمزە ۋەسلە. ۋەسلە دەپچۇ ئاتىلىدۇ ئەنە. 10 دانە ھەرپ بار تۇغ، ئەمدى شۇ كەلىمە بار، ئۇنىڭ ھەمزە ۋەسلە دەيدىغان. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق قىلامدۇ ياكى مەن تۆۋەندىكىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قەسەم قىلدى؟ مانا ئاشۇنى ئىشلىتەمتى ياكى ۋەللەزى نەپسى دەپ مۇشۇنداق دەمتى، ئاللانىڭ تېلېفونى ئىسمىنى مۇشۇنداق ئاتاپ دەمتى يا قانداق دەيتتى، قايسى ھەرپنى ئىشلەتتى، قانداق قىلدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ مانا مۇشۇنى بىلىش ئارقىلىق بىز قەسەم قانداق قىلىشىمىزنى بىز ئۇ چاغدا نېمە قىلىمىز، ئۇنى بىلىۋالىمىز دەيدۇ ئەمدى. ۋە دېدى سەئد ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋەللەزى نەپسى بىيەدىھى دەپتۇ. ۋاللاھى، ياكى بولمايدۇ، ئاللانىڭكى بىر سۈپىتى بولغان، ۋەرراھمان، ۋەل ئەزىم دېمەي، مانا نېمە بولغان؟ ئىسىم مەۋسۇل بولغان ئەرەب تىلىدىكى ئەللەزىنى كەلتۈرۈپ، ئۇنىڭكى سىلىسى بولغان مانا بىيەدىھىنى كەلتۈرۈپتۇ. ئۇنىڭكى بېشىغا قەسەم قىلىمەن دېگەن ئەقسەمۇ بىلەن كەلتۈرمەي، ۋانى كەلتۈرۈپتۇ. مانا مۇشۇنداق نېمە قىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قەسەم قىپتۇ. مۇشۇنداق قەسەم قىلىدىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. يەنى ئەرەبلەرگە نىسبەتەن. ۋە دېدى ئەبۇ قاتادە، دېدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا، لا ۋاللاھى ئىزەن دەپتۇ. ئەسە بىر دەپ قويغان بىر گېپى باركەن. بۇ نېمە دېگەن گەپكەن؟ لا ۋاللاھى دېگەن گەپ، ياق، ئۇنداق ئەمەس، ئاللا بىلەن قەسەمكى دېگەن. ئەسلى لا ۋاللاھى دېگەن گەپكەن. بۇ ۋانىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاغا قەلب قىل، چۈنكى ۋا بىلەن ھانىڭكى تەلەپپۇزى ئوخشاش بىر يەر، يېقىن يەردىن چىقىدۇ دەپ، ۋانى ھاغا يۆتكەپلا، ئاندىن كېيىن لا ۋاللاھى دەيدىكەن. مانا مۇشۇنداق قەسەم قىپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا، ھەي، نېمە دەۋاتىسەن بۇ ۋاللاھى دە دېمەپتۇ. مانا مۇشۇنداق قەسەم قىلسا نېمە بولىدىكەن، ئۇ قەسەمچۇ بولىدىكەن. دېيىلىدۇ، يەنە قەسەم قىلغان ۋاقتىدا نېمە دېيىلىدۇ ئەنە؟ ئەقسەمۇ ياكى ئەھلىپۇ دېمەستىن، ۋاللاھى ۋە بىللاھى ۋە تاللاھىمۇچۇ دېيىلىدۇ قەسەمدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولسا مۇشۇنى دېيىش ئارقىلىق بىر ئادەم دەپ قالغان بولسا، جەزمەن نېمە بولىدۇ ئۇ؟ قەسەم بولىدۇ. ئەمما بىزنىڭكى ئۇيغۇردا بۇ گەپنى ئىشلەتمەيمىز. لېكىن بۇنى ئوقۇپ تۇرۇپ بىر ئادەم، مانا يا ئاڭلاپ تۇرۇپ چۈشىنىپتۇ. شۇ ۋاقىتتا بىللاھى، جەزمەن ما ئىشنى قىلىمەن دەپ ئۇيغۇرچە گەپ قىلىپ، يا قىلمايمەن دېگەن بولسا، بۇ ئوقۇپ تۇرۇپ ئۇ چاغدا بۇ قەسەم بولۇپ كېتىدۇ. بولمىسا بىزنىڭ ئۇيغۇردا بۇ ھەرپنى دېيىش ئارقىلىق قىلىدىغان قەسەمچۇ يوق. مېنىڭ بىلىشىمچە، بەلكىم بولۇشى مۇمكىن. ئۇنى تەكشۈرۈپ بېقىش كېرەك. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مېنىڭ قەسىمى، لا ۋە مۇقەللەبىل، ۋە لا ۋە مۇقەللەبىل قۇلۇبى. ياق، ئۇنداق ئەمەس. مانا تۈنۈگۈن ئالدىنقى كۈندە ئوقۇدۇق. قەسەملەرنى يۆتكىگۈچى بولغان زاتنى، يەنى ئىنسانلارنىڭ قەلبىنى داۋاملىق، چۈنكى قەلبنى ياراتقان زات كىم؟ ئاللا. ئاللا بولغاندىكىن شۇ ئاللانىڭكى قەسىمىنى، چۈنكى قەلب دەپ، يۈرەكتىكى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئەرەب تىلىدا نېمە دەپ، قەلب دەپ ئاتالدى؟ قەلب دېگەن نېمە دېگەن گەپ؟ قەلب دېگەن يۆتكىلىپ تۇرىدىغان گەپ. قەلەبە يەقلىبۇ دېگەن گەپ، ئايا يۆتكىدى، مايا ھەرىكەت، مۇشۇنداق ماڭدى دېگەن گەپ. شۇ ئېتىبار بىلەن ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى گۆشنىڭ ئۆزىنى داۋاملىق ھەرىكەتكە، سېكۇنتقا مانچىلىك، مىنۇتقا مانچىلىك ھەرىكەت قىلىپ تۇرغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن يۆتكىلىپ تۇرىدىغان نەرسە دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ قەسەم قىپتۇ؟ لا ۋە مۇقەللىبەل قۇلۇب دەپ ئاللانىڭ ئىسمىنى دېمەي، ما ھەرپنىڭ قەسىمىنى ئېلىپلا، ھەر قەلبلەرنىڭكى يۆتكەپ تۇرغۇچى بولغان زات. ھېلى بىر ئادەمنىڭ قەلبى ھېلى ئۇنداق، ھېلى پىكىر بىر ئۆزگىرىپ، ھېلى مۇنداق، ھېلى ئانداق بولۇپ قالغان زات. دەپ مۇشۇنداق قەسەم قىپتۇ، مۇشۇنداق قەسەم قىپتۇ، قاندىكىن بۇ نېمە ئىكەن؟ ئەگەر بىر ئادەم ئاشۇنداق قەسەم قىلسا، شۇ بولىدۇ، قەسەم قىلىپ قالىدۇ دەيدۇ. يەنە جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. قاچانكى ھالاك بولسا قەيسەر. قەيسەر يوقالسا، يەنى قەيسەر ئىمپېراتورلۇقى يوقالسا، ئۇ قاۋۇ شۇ چاغنىڭ ئۆزىدە قەيسەر دېگەن گەپ، شۇ چاغنىڭ ئۆزىدىكى ھازىرقى مانا ئەڭ يۇقىرى بىرىنچى سۇپەر كۈچ دەپ، بىرىنچى كۈچ دەپ ھەممە تەرەپنى دېيىلىۋاتقان، ئاشۇنداق شۇ ۋاقىت ئۆزىدە دۇنيانى سوراۋاتقان بىرىنچى كۈچ كىمتۇ؟ قەيسەرتى. قەيسەر دېگەن بىزەنس سۇلالىسىدىن ئىبارەت بولغان شەرقىي رۇمنىڭكى ئۆزىچۇ شۇتى. شۇتى. مانا بۇنى نېمە دەپ ئاتايدۇ؟ قەيسەر دەپ ئاتايدۇ. پەيغەمبەر شۇ چاغنىڭ ئۆزىدە مانا قەيسەرنىڭكى ھاكىمىيىتى مەغلۇپ بولىدىغانلىقىنى ئۆزىنى بىر قانچە يۈز يىلنىڭ ئالدىدا خەۋەر بەردى. قانداق دېدى؟ قاچانكى قەيسەر يوقالسا، بۇنىڭدىكى قەيسەر ۋۇجۇدقا كەلمەيدۇ. يەنى قەيسەرنىڭكى ھاكىمىيىتى ئەينەن شۇنى كەلتۈرگەن ئۇنداق شۇ كەلمەيدۇ دەپتى. مانا ئەمەلىيەتتە بۇنى يوقىلىپ، مانا نېمە، مانا شۇ مانا مەھمەت سۇلتان دېگەن ئاش پادىشاھنىڭ ئۆزى، مانا ئاشۇنى رەسمىي ئۇنى يوقىتىپ، مەغلۇپ قىلىپ، مانا ئاشۇ پەتھى قىلىپ، مانا ماشۇ قىپتى بىز تۇرۇۋاتقان يەرنىڭ ئۆزىدىكىدەك، مانا نېمە بولدى؟ قەيسەر دېگەن يوقاپ كەتتى. مانا بۇنى ئەسلىگە كەلتۈرىمىز دەپ قىلمىغان ئىش شۇ قالمىدى. ئەتراپىدىكى نېمىلەرنىڭكى، مۇشۇ دۈشمەنلەرنىڭكى دەيلى ئەمدى، مۇشۇ كۈچلەرنىڭكى. قىلىۋاتىدۇ. ھازىر دۈشمەنلىك شۇ. مۇشۇنداق دېدى. كەلمەيدۇ دېدى. قاچانكى كىسرا ھالاك بولسا، يەنى ساسانىيلار سۇلالىسىنىڭكى باش، مانا پادىشاھنىڭ ئۆزى شۇ چاغدا كىسرا دەپ ئاتايدىكەن. خىسراۋ دەيدۇ مانا ئۆزىنىڭكى تىلىدا. بۇنى ئەرەبچىدە كىسرا دەپ تەرجىمە قىپتۇ. مۇشۇنداق ساسانىيلار سۇلالىسى، يەنى ساسانىيلار سۇلالىسى ئىمپېراتورلۇقى غالىب مەغلۇپ بولسا، يەنى يوقالسا، بۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ۋۇجۇد كەلمەيدۇ دېدى، ئەمەلىيەت كەلمەپتۇ. نېمە ھازىرغىچە يوق. ۋەللەزى نەپسى بىيەدى دەپتۇ. مۇنداق قەسەم قىپتۇ. مۇنداق قەسەم قىلسىمۇ بولىدىكەن. يەنى ئانداق ئاللا بىلەن، ئانداق زات بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. بۇ يەردە ئانداق بىر نەرسە بىلەنكى دەپ، ئەللەزىنىڭكى ئۆزى ئىسىم نېمە؟ مەۋسۇل. مەۋسۇل بولغاندىن كېيىن ئۇنىڭكى سىلىسى ئاۋۇ، مېنىڭ نەپسىم. ئۇنى نېمىنى ئىرادە قىلماقچى بولغاندىن كېيىن بۇ يەردە ئاللانى ئىرادە قىلماقچى بىر مۆمىن. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى مانا پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئۆزى كىمنىڭ قولىدا بولىدۇ؟ ئاللانىڭ قولىدا. بىز شۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. ئانداق بولغان ئىسىم گېپىمىز مۇشۇنداق چىقىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە ئاللا دېگەن ئىرادە قىلىنىدۇ. مۇنداق قەسەم قىپتۇ، مۇشۇنداق قەسەم قىلسامچۇ بولىدىكەن. پەيغەمبەر مۇشۇنداق قەسەم قىلىدىكەن. جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن نېمە قىلىسىلەر سىلەر؟ مانا خەجلەيسىلەر. بۇ ئىككى ئىمپېراتورنىڭ ئالتۇن كۈمۈشلىرىنىڭ ئۆزىنى ئاللانىڭكى يولىدا، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، كۈچلەندۈرىمەن دەپ ئىسلامنىڭكى مەنپەئەتى ئۈچۈن شۇ يەردە خەجلەيسىلەر دەپ مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەسىلەن، كىسرانىڭكى ئۇيدا مەغلۇپ بولۇشىنىڭ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سەئد ئىبن ۋەققاس رەزىياللاھۇ قوماندانلىقىدا ئۇ يەردە نېمە قىلدى؟ ئۇنى ۋەيرانچۇ قىلدى. ئۇنى يوقاتتى. بۇ پەيغەمبەر ۋاپات بولۇپ، مانا 10 نەچچە يىلدىكى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بولغان بولسا، ئۇ چاغدا 5-10 يىلدىكى ۋۇجۇدقا كەلدى. ئەمدى كىسرانىڭكى، قەيسەرنىڭ يوقىلىشى شۇ، قەيسەرنىڭكى يوقىلىشى شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، 600-700 يىلدىكى ئۇ دۇنياغا كەلدى. ئىستانبۇل پەتھى قىلىشى شۇ ئەمدى. مانا مۇشۇ يەرنى پەتھى قىلىپ قانداق قىلىپ، دەپ دۇنيانى ئېلىپ، مۇشۇنداق قىلىپ ئەسكەرلەرنى ئىشلىتىپ، يەنە باشقا يەردىن يەنە نېمە قىلىمىز ئۇنى، باشقا يەرنى ئۆزىدە مانا ئىسلامنى كۈچلەندۈرۈپ، يەنە ئاشۇ پەتھى قىلىمىز دەپ ئاشۇ ئىشلەتتى. مۇشۇنداق قىلىپ ئەمەلىيەت شۇ مۇشۇنداق بولغان دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىدۇ. مانا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: يا ئۇممەت مۇھەممەد، ھەي مۇھەممەدنىڭكى ئۇممىتى بولغان ئۇممەت ئىجابەت. قەسەم ئاللاغىكى ئىگە. مانا ۋاللاھى دەپ قەسەم قىپتۇ ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇنداق قىلسىمۇ بولىدىكەن. ۋەللەزى نەپسى بىيەدى دېسىمۇ بولىدىكەن. پەيغەمبەر مۇشۇنداق قەسەم قىپتۇ. قەسەم ئاللاغىكى ئىگە، بىلسەڭلار ئانداق بىر نېمەسى مەن بىلىمەن. مەن ئۇ دۇنيادا كىشىلەرگە قانداق ئازاب-ئوقۇبەت، قانداق قىيىنچىلىقلار كېرەكلىكىنى مەن بىلىمەن. شۇ نەرسە كېرەكنى سىلەر ما دۇنيادا بىلگەن بولساڭلار ئىدى مېنىڭدەك. قانداق قىلدىڭلار؟ جەزمەن سىلەر ناھايىتى كۆپ يىغلاپ كېتىدىڭلار. ئاي جازا، ئاي ئازاب-ئوقۇبەت، قىيىنچىلىقنى كۆرۈپ ئۇقۇپ تۇرۇپ. قاراپ باقسا، ۋارقىراپ، جارقىراپ، ئاشۇنداق ئوت كۆپ ئاشۇنداق قاتقاندىكىن ھەممە ئادەم يىغلايدۇ قورقۇپ. ۋە ھەر ئاينى كۆرۈۋېتىڭلار، بۇ دۇنيادا ناھايىتى ئاز كۆرۈۋېتىڭلار. سىلەر بۇ ئىشنى بىلمىگەنلىكى ئۈچۈن، نېسى كۆرۈۋاتقانلىقى ئۈچۈن، گويا بولمايدىغاندەك كەلگەن ئىش، قانداق ئويۇن تاماشا، قاقالىشىپ، ھەتتا كۈلمىسىمۇ كۈلدۈرىدىغان ئىش قىلىپ مۇشۇنداق كېتىپ بارىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ ۋاللاھى دەپ ئىشلىتىپتۇ، مۇشۇنداق قىلىدىكەن. ھەدىس بايان قىلىپ دەيدۇ. ھەيۋە، ماڭا ئەبۇ ئۇقەي، ئەبۇ ئەقىل، زۆھرەتۇن مەبەد شۇندىن شۇ ئادەم، جەزمەن بۇ زۆھرەتۇن مەبەد ئاڭلىدى ئۆزىنىڭ دادىسى ئابدۇللا ئىبن ھىشامدىن، دېدى ھىشام ئابدۇللا. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرگە ئىدۇق. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۆمەر، ئۆمەر ئىبنى خەتتابنىڭكى قولىنى تۇتقۇچى ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئۆمەرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆمەر دېدىكى، يا رەسۇلاللا، لا ئەنتە ئەھەببۇ ئىلەييە مىن كۇللى شەيئىن ئىللا مىن نەپسى دەپتۇ. جەزمەن سەن ماڭا ھەر نەرسىدىن سەن مەھبۇب، لېكىن مېنىڭ نەپسىدىن باشقا. مېنىڭ ئۆزەمدىن باشقا بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن سەن نېمە ئالدىن قاتار بىرىنچى تەرتىپتە تۇرسا سېنى ياخشى كۆرىمەن. مېنىڭ ھەر قانداق نەرسە سېنىڭ ئالدىڭدا بۇ نەرسە يوق قىلىۋاتىمەن. ئەڭ سۆيۈملۈك نەرسە سەن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا ۋەللەزى نەپسى بىيەدىھى. ياق، ئۇنداق بولساڭ بولمايدۇ. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئۇ ئاللانىڭ ئىلكىدىدۇر. ھەتتاكى مەن ساڭا سېنىڭكى نەپسىڭدىنمۇ ياخشى كۆرىدىغان ھالەتتە بولۇشۇم كېرەك. ئاندىن كېيىن ھەقىقىي مۇئمىن بولىسەن دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە دېدى؟ شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆمەر دېدىكىن، ئىننەھۇل ئان. ئۇنداق بولسا ھازىردىن باشلاپ مەن ئۆزەم، جېنىم، مېلىم، ئابرۇيۇم، ئىناۋىتىم ۋە بارلىق نەرسە-كېرەكتىن ھازىر سىلەر مەندىن نېمە؟ سىلەر شۇ نەرسە-كېرەكتىن سىلەر بەك سۆيۈملۈك ھازىر. بۇنى پۈتۈنلەي نېمە ئۈچۈن قىلىۋاتىمەن؟ دەپ مۇشۇنداقچۇ دېدى. قەسەم ئاللاغىكى، سىلەر ماڭا مېنىڭ نەپسىمدىنمۇ بەك نېمە؟ مەھبۇب، بەك سۆيۈملۈك دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەل ئانە يا ئۆمەر. ھە، ھازىر ئەمدى مېنى لايىق مېنى ھەقىقىي مۇئمىنچۇ بولغان بولدۇڭ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ قانداق زات؟ مەن مۇشۇ زاتنىڭكى مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئاللا تائالا بۇنى ئىلمى ئەزىلىسى بىلگەنلىكى ئۈچۈن ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇڭا ئاشۇنداق بىر جاسارەت، ئاشۇنداق بىر غەيرەت، ئاشۇنداق بىر ئادالەتنى ئۆزىگە بەرگەن. مانا بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىز نېمە؟ بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدە ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر دەپ ئاتايدىغان، ھەتتاكى ئۇنى ئىنكار قىلىدىغان، ئۇنىڭكى دەۋاتقان سۈننىتىگە تىل تەگكۈزىدىغان، قۇرئانى كەرىمدە سىلىنىڭكى ئاۋازىڭىزنى پەيغەمبەرنىڭ سۆزىگە لا تەرفەئۇ ئەسۋاتەكۇم فەۋقە سەۋتىن نەبى دېگەندەك ئايەتنى ئۆزى ئۇنداق قىلماڭ دېسە، ئۇنىڭ ئۈستىدە ھېلىقى ماڭا ئۇنداق ھېلىقى ئىشىمىز يوق دەۋاتقان بىر ئۈممەت، بىر كىشىلەرنىڭ ئۆزى، خەلقنىڭ ئۆزى قانداق نىجات تاپىدۇ؟ قانداق مۇئمىن بولىدۇ؟ قانداق ئاللانىڭ ياردىمىگە ئېرىشىدۇ؟ بۇنىڭغا قاراپ ئاندىكى ئاشتاق بىر مەخلۇق چىقسا، ئۇنىڭ ئارقىدىن ئاندىكى نەچچە دانە نېمىلەر چىقىپ، ئاندىن كېيىن ھېلىقى كېچىسى نېمە قىلار، نېمە قىلغان، ھېلىقى باڭقۇشلار چىقىپ، ئارقىدىن چاۋاك چېلىپ، ئاشتاق قىلىپ بەرگەن بىر مىللەتكە قانداق قىلىپ بۇ ئاللانىڭ ياردىمى كېلىدۇ؟ قانداق قىلىپ مۇستەقىل بولىمىز؟ شۇڭا ئاللا تائالانىڭكى ئۆزىنى بىر ئادەمنى ئۆزى ھاقارەتلەپ مانداق قىلسا، ئاللا بۇنى ئەپۇ قىل دەيدۇ. چۈنكى ئۇنى كۆرمىدى دەپ نېمە بولدى. ئەمما پەيغەمبەرنىڭ ئۆزىگە بىر ئادەم ھاقارەتلەپ كەمسىتكە، ئاللا بۇنى قوبۇل قىلماي دەيدۇ، ئەپۇ قىلماي دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى ئۆزىگە ئوخشاش بىر ئىنسان بولۇپ، مانا پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى مۇشۇنداق بەخت سائادەت بولۇشى ئۈچۈن مانا تارتمىغان جاپا، تارتمىغان ئىشچۇ قالمىغان. قىلمىغاندىكى پەقەت مۇشۇنداق ھەم ئۇنى ئۆزى كۆرۈۋاتقان، ئۆزى ئاڭلاۋاتقان، ئۆزىگە ئوخشاشقان بىر مىللەت. ئەمدى بۇنى ئاپىرىپ مۇشۇنداق بىر نېمەتنىڭ ئۆزى بۇ ئىنكار قىلغان بولسا، بۇنىڭكى ھېچقانداق قوبۇل قىلالمايدۇ شۇڭا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنكار قىلىپ يا تىللاپ ھاقارەت قىلغان بولسا، دىنىمىزدا ھېچقانداق نېمە ئاپىرىپ ئۆلتۈرۈش. بۇنى بۇيرۇيدۇ. ئەبى ھۇرەيرە، زەيد ئىبن سابىت، زەيد ئىبن خالىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنىڭكى جەزمەن بۇ ئىككىيلەن خەۋەر بەردى، بۇ ئىككىيلەن شۇ ئۇتبەت ئىبن مەسئۇدقا. جەزمەن ئىككى ئادەم تالىشىپ قالدى. بۇ ئىككى ئادەم مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا تالىشىپ ئاشۇ بېرىپ قالدى. بېرىپ شۇڭا بۇ ئىككىسى بىردى. بىر دېدى، ئىقزى بەينەنا بى كىتابىللا دەپتۇ. بىزنىڭكى ئوتتۇرىمىزدا ئاللانىڭ كىتابى بىلەن بىر ھۆكۈم قىلسىلا. دېگەندىن كېيىن دېدى يەنە بىر ئادەم. وهو أفقههما. بۇ ئىككىسىنىڭكى بىرى، ئۇ ئىككىسى سەل چۈشەنچىلىكرەك، سەل بىر نەرسە بىلىدىغان ئالىمراق ئىدى دەيدۇ. دېگەندىكىن شۇنداق قىلسا، يا رەسۇلاللا، بىزنىڭ ئوتتۇرىمىزدا ئاللانىڭ كىتابى بىلەن ھۆكۈم چۈشۈپ ئايرىپ قويسا، ماڭا، مەن گەپ قىلىشقا ماڭا ئالدى بىلەن ماڭا رۇخسەت بەرسە، مەن گەپ قىلاي، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، تەكەللەم دەپتۇ. گەپ قىل دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، جەزمەن مېنىڭكى ئوغلۇم بولغان ئىدى، بۇ ئوغلۇم مېنىڭ مانىڭغا نېمە بولدى؟ خىزمەتچى ئىدى. ھەسىب دېگەن دېمەك خادىم. مېنىڭ ئوغلۇم مانا خىزمەتچىلىك قىلدى، ئۆينىڭ خىزمەتچىسىنى. دېدى مالىك، ئەمما رىۋايەت قىلغان ئادەم. ۋە ھەسىب دېگەن گەپ ئەجىر دېگەن گەپ، يەنى كۈنلۈك ياكى ئايلىق ئىشلەيدىغان خىزمەتچى دېگەن گەپ. مانا بۇ ئوغلۇم مانىڭغا خىزمەتچى ئىدى. مانا زىنا قىلىپ قالدى، بۇ مېنىڭ ئۆزۈم ئۇنىڭكى ئايالى بىلەن زىنا قىلىپ قېپتۇ. زىنا قىلىپ قالغاندىن كېيىن، ئەمدى بۇنىڭ جازاسى قانداق قىلىمەن دەپ، ھەم ئۇ ئوغلى ماقۇل دېگەن گەپ، ئانا دېگەن گەپ. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ماڭا، جەزمەن مېنىڭ ئۈستۈمگە، مېنىڭ ئوغلۇم ئۈستىگە رەجىم بار دەپ خەۋەر بەردى. مانا بۇ رەجىم قىلىش كېرەك. رەجىم قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىشقا ئۆلتۈرىمىز دەپتۇ-دە، ئەمدى قۇرئاندىكى ئەززانى ۋەززانى دېگەن ئايەت چۈشكەن ۋاقىتتا كەپكەن. شۇنىڭ بىلەن مەن پىدىيە بەردىم. شۇ بالامغا شۇ رەجىم دېگەن جىنايەتنى يوق قىلىش ئۈچۈن 100 دانە نېمىنى، قوينى ۋە 100 دانە مەن ئۈچۈن بولغان قۇل ئايالنىچۇ پىدىيە قىلىپ خەق ئۈچۈن مەن ئازاد قىلىۋەتتىم دەپتۇ. خەققە بەردىم 100 دانە قوينى، 100 دانە جارىيىنىڭ يۈزىنى نېمە قىلدىم، ئۇنى ئازاد قىلىۋەتتىم دەپتۇ. 200 دانە قىپتۇ. مۇشۇنداق نېمە بولسۇن دەپ. ئاندىن كېيىن جەزمەن مەن يەنە ئەھلى ئىلمىدىن سورىدىم. بۇ بوپتۇمۇ دەپ سورىسام، مانا خەۋەر بەردىلەر، ئۇلار شۇنىڭكى جەزمەن يوق، مېنىڭكى ئوغلۇمغا مانا نېمە يوق، مانا جىلد ئۇرۇش، ئانىدا رەجىم دەپتۇ، مانا جىلد، يەنى دەر ئۇرۇش ۋە بىر يىل پاداشچۇ يوق. شۇنىڭ بىلەن نېمە بوپتۇ؟ بوپتۇ. جەزمەن رەجىم دېگەن ئۇ ئادەمنىڭكى خوتۇنى بولىدۇ. چۈنكى بۇ ئادەمنىڭ بالىسى توي قىلمىغاندىكىن، بۇنىڭ قارىتا ئانىڭلار نېمە بولۇپ، بۇ رەجىمچۇ قىلىش كېرەك. ئەمما مانىڭ ئايال ئېرى بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا رەجىم قىلىپ قىلىش كېرەك، مانىڭ ئوغلىغا دەر ئۇرۇش كېرەككەن، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ئەمما ۋەللەزى دەپتۇ. ئاگاھ بول. ئەمما قەسەم ئاللاغا دەپ قەسەم قىپتۇ. قەسەم ئاللاغا، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن سېنىڭ ئوتتۇراڭدا ئاللانىڭ كىتابى بىلەن ھۆكۈم قىلىمەنكىن، ئەمما سېنىڭكى مېلىڭ، سېنىڭكى جارىيەڭ ساڭا رەت دەپتۇ. ساڭا قايتۇرۇلغان ھېساب ئەمەس. ۋە سېنىڭكى، مانا، دەپ پەيغەمبەر ئۇنىڭكى ئوغلىغا 100 دانە نېمە قىلدى؟ مىئەتۇ. 100 دانە دەر ئۇردى ۋە ئۇنى بىر يىلچە پالىۋەتتى. سۈرگۈن قىلىپ، ئادەم يوق، ياشايدىغان قىلىۋەتتى. ۋە بۇيرۇدى، مانا ئەنەسنىڭكى ئۆزى، ۋە بۇيرۇلدى. ئەنەس ئۇسەمىنى شۇنداق دەپكى كەلگەن، ھېلىقى ئادەمنىڭكى يەنە بىرسىنىڭكى ئايالىنىڭ قېشىغا كەلگەن. ئەگەر ئۇ ئايال ئۆزى ئېتىراپ قىلسا، ئۇنى رەجىم قىلسۇن، دەپ نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇلدى دەيدۇ، پەيغەمبەر بۇيرۇپتۇ. شۇڭا ئۇ ئايال ئۆزى ئېتىراپ قىلدى، شۇڭا ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى رەجىمچۇ قىلغانتى. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئايال نېمە دەپ قەسەم قىپتىكەن؟ لا، ئەما ۋاللاھى دەپ قەسەم قىپتىكەن، مۇشۇنداقچۇ قەسەمچۇ بولىدىكەن دەيدۇ. يەنە ئابدۇراھمان ئەبۇ بەكرىدىن رىۋايەت قىلدى، ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى، ئاتىسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى پەيغەمبەر. ئەرەئەيتۇم، خەۋەر بېرىڭلار، ئەگەر بولسا ئەسلەم، غىپار، مۇزەينە، جۇھەينە، ياخشى بولسا تەمىم قەبىلىسىدىن ۋە ئامىر ئىبن سەسە ۋە ئەتپان ۋە نېمىدىن، ئەسەد قەبىلىسىدىن ئاشۇنداق نېمە بولسا، ياخشى بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ زىيان تارتتى ۋە زەرەر تارتىپ كەتتى بۇلار دېگەندىكىن دېدى، ۋە شۇنىڭ ئۈچۈن زىيان تارتىپ كەتتى. چۈنكى ئۇلار بار مۇسۇلمان بوپتىكەن، ما كېيىنچە بوپتىكەن. دېگەندىكىن پەيغەمبەر، ۋەللەزى نەفسى بىيەدى ئىننەھۇم خەيرۇن مىنھۇم. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر، جەزمەن ئۇلار مەن مالاردىن نېمە ياخشى. سىلەر ئايەردە ئەسلەم، غىپار قەبىلىسىنى ياخشى دەپسىلەر. ئۇلاردىنمۇ ما نېمىلەر، مانا بۇ ھېلىقى غەتپان، ئەسەد قەبىلىسى بولغان بۇلىچۇ ياخشى دەپ پەيغەمبەر قەسەم قىلىپ مۇشتاقچۇ دەپتۇ. ئانداق بولغاندىكىن قەسەمنى پەيغەمبەر مۇشتاقچۇ قىلدى دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇمەيد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن خەۋەر بەردى بۇ ئەبۇ ھۇمەيد سائىدى خەۋەر بەردى بۇ زات شۇ ھېلىقى ئۇرۇۋىگە شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمنى ئۆزىگە ئىشچى ئامىل قىلىپچۇ ئىشلەتتى. ئۆزىگە ۋالىي قىلىپ بېرەكچۇ، نېمە قىپتۇ، زاكاتنى بىر نەرسە يىغىپ كەل دەپ ئۇنى ئادەم ئىشلىتىپتۇ يەنى. خىزمەتچى قىلىپچۇ ئىشلىتىپتۇ. شۇنىڭ بىلەن كەلگەندىكى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدى، ھېلىقى ئامىل ئۆزىنىڭ ئىشىنى تۈگەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەلدى. تۈگەتكەن ۋاقتىدا كېلىپ دېدى، يا رەسۇلۇللا، ماۋۇ سىلى ئۈچۈن، مانى ماڭا ھەدىيە قىلىندى دەپتۇ. مانا ماۋۇ سىلى ئۈچۈن، مانا زاكات نېمە؟ غەنى نېمە ئۇ؟ زاكات، ئۇ جىزيە دېگەندەك مانا ئەكەلدى مانا سىلىنىڭكى. ئەمما ماۋۇ بولسا ماڭا ھەدىيە قىلىنغان نەرسە، ئاشۇ ئادەم ماڭا بەردى دەپتۇ. ھەدىيە. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئايا، ئولتۇرساڭ بولماسمىتى؟ سېنىڭ ئاتاڭ ۋە ئاپاڭنىڭ ئۆيىدە ئولتۇرساڭ بولماسمىتى؟ ئولتۇر. قاراپ باق، ئايا، ساڭا بىر ئادەم ساڭا ھەدىيە قىلامدۇ يا قىلمامدۇ؟ قاراپ باق. ھەي، بىز سېنى شۇ ئىشنى قىلدى دەپ ئايىغا مەسئۇل قىلىپ قىلساق، سېنىڭكى ئاشۇ يەرگە بېرىشىڭ ئۈچۈن سېنى ما ئىشنى قىلىۋاتىدۇ دەپ بېرىكلىك. ئۇنداق بولغاندىكىن سەن بىر ئاتا-ئاناڭنىڭ ئۆيىدە ئولتۇرۇپ باققىن، جىممىدە تۇرۇپ ئىشنى قىلماي، بىر ئادەم ئۆيۈڭگە بىر نەرسە ئەكېلەمدىكەن؟ ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن بىر كۈنى كەچتە شۇڭا تەشەھھۇد ئوقۇدى ۋە ئاللاغا سالام، سانا ئېيتتى. ئاللا ئۆزى لايىق بولغان نەرسە سالام ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن دېدى. ئەمما بەئد. نېمە بىر ئامىلنىڭكى ئەھۋالىكى، بىر ئىشچىنىڭكى، خىزمەتچىنىڭكى بىر ئىشىكى، بىز ئۇنىچۇ بىزنىڭ ئىشىمىزغا مەسئۇل قىلىپ بەكىتىمىز. ئاشۇنى قىلىپ كەل دەيمىز. كەلگەندىكى بۇ ئادەم بىزگە كېلىدۇ، كېلىپ دەيدىكى، ماۋۇ سىلىنىڭكى ئىشىڭدىن ما ماڭا شۇ ھەدىيە قىلىندى دەيدۇ. بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ ئاندىن بۇ ئادەم ئۆزى ئاتىسى، ئاپىسىنىڭ ئۆيىدە ئولتۇرۇپ باقسۇن، ئۇندىكى قاراپ باقسۇن. ئايا، ئۇ ئادەمگە مانا ھەدىيە قىلىنامدۇ يا قىلمامدۇ؟ قەسەم ئاللاغىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نەپسى ئۇ ئاللانىڭكى ئىلكىدىدۇر. مانا پەيغەمبەر مۇشۇنداق قەسەم قىپتۇ. مانا خىيانەت قىلمايدۇ، سىلىنىڭ بىرىڭلار شۇ ئومۇمنىڭكى مالىسىدىن بولغان ئاشۇ مالنىڭ ئىچىدىن بىر سېنت نەرسىگە خىيانەت قىلمايدۇ. مەگەر بولسا كېلىدۇ، مانا شۇ مال شۇ ئادەمگە قىيامەت كۈنى ھالىدىكى كۆتۈرىدۇ بۇ ئادەم شۇ مالنى ئۆزىنىڭ پاتتىڭ كۆتۈرمىدۇق، قىيامەت كۈنى كېلىدۇ. ھە، مەن ئاش خەلقنىڭكى، ئومۇمنىڭ مۈلكىنىڭ ئۆزىنى مەن خىيانەت قىلغان ئادەممەن، دەپ پاتتىڭ ئاتىپچۇ مۇشۇ قىيامەت كۈنى شۇنداق كېلىدۇ. ئەگەر خىيانەت قىلغان نەرسە تۆگە بولغان بولسا، ئۇ تۆگىنىڭ ئۆزىگە، ئۇ ئادەم شۇ تۆگىنىڭ ئۆزىگە كېلىدۇ، ئۇنىڭ ئۈچۈن نېمە بار؟ تۆگىنىڭكى ئاشۇ ۋارقىرىغان ئاۋازى بار. ھو، ھو دەپ. ئەگەر ئۇ خىيانەت قىلغان نەرسە كالا بولغان بولسا، مانا، ئېلىپ كەلدى بۇ ئادەم بۇ كالىنى ئۆزىنىڭكى، ئۇنىڭ ئۈچۈن كالىنىڭ مۆرىشى بار. خۇۋار دېگەن نېمە؟ مۆرەش. ئەگەر ئۇ قوي بولغان بولسا، ئېلىپ كەلدى بۇ ئادەم ئۇ قويغا نېمە بار؟ مەرەش بار. مە دەپ، مە دەپ ۋارقىراپ كېلىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قەد بەللەغتۇ. مەن جەزمەن يەتكۈزدۈم بۇنى، دەپ ئاشۇنداق دەپتۇ. ئاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھازىر خەلقنىڭكى ۋە مىللەتنىڭ ئىش قىلىۋاتقان ئادەمنىڭ ئىشى بەك خەتەر. بەك خەتەر. ئەمما بۇنى قارىتا ئۆزىنىڭكى ئىش ھەققى، ئۆزىنىڭكى تۇرمۇشى، نورمال بۇنداق بىر مائاش، بۇنداق ئالسا بۇنىڭ ئىچىدە بولمايدۇ. بۇنىڭ ئىشى بولمايدۇ. لېكىن ئۇنىڭدىن پايدىلىنىپ، بۇنىڭدىن پايدىلىنىپ، ئۇ چاغنىڭدا ئۇ يەر بۇ يەرگە بېرىپ، مۇشۇنىڭكى ئىشىنى بېرىپ، ئاندىن كېيىن ئاشتاق ئېلىپ، ئۇنىڭغا ھەق بولسا، بۇنى ئۆزىنىڭ قىلىۋېلىشقا بولمايدۇ. ئۇنى ئومۇمنىڭكى خەزىنىدىكى تاشلاشچۇ كېرەك. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى تۇغقىنى باركەن، باشقا تەرەپتە ئاغىنىلىرى باركەن، ئۇ چاغ بۇرۇن نېمە قىلىدىكەن، ئۇندا ھەدىيە قىلىشىپ ئۆتىدىكەن، ئۇ ئىشقا كىرىشتىن بۇرۇن، ياكى ئۇ تۇغقان بوپتۇ، يا قۇدىغاش بوپتۇ، ياكى ئۇنىڭ يېقىنلىشىپ كەپتۇ. ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى دەپ ئەمەسكەن، مۇشتاق ئۇنىڭ كاتتا نېمە يوق، ئۇ چاغدا ئۇ ئىش باشقا. ئۇ نېمە، ئۇ باشقا. ئەمما شۇنىڭ خىزمىتىنى قىلىمەن دەپ بىر يەرگە بېرىپ، ئۇنىڭكى سايىسىدا ئانا بىر نەرسە ئالغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن بولمايدۇ دەيدۇ. بۇنى دېدى پەيغەمبەر خىيانەت دېدى. ئۇندا ئۇ خىيانەت سادىر نېمە بولدى ئەمدى؟ شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ ھۇمەيد، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى كۆتەردى، ھەتتاكى جەزمەن بىز قارىدۇق بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى قولتۇقىنىڭ ئاپئاق ئوپرەت، يەنى ئاپئاقراق دەيدۇ، ئوپرەت دېگەن بەك ئاق ئەمەس، سەل ئاقامتۇر يەرگە قارىدۇق دەيدۇ. ئاشۇنداق كۆتۈرۈپ كېتىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى دېمەك، ئومۇمنىڭكى مۈلكىگە خىيانەت قىلىشنىڭ ئۆزى پەۋقۇلئاددە ئېغىر گۇناھ. نېمە ئۇ ئېغىر گۇناھ؟ دېدى ئەبۇ ھۇمەيد ۋە جەزمەن ئاڭلىدى بۇنى مەن بىلەن زەيد ئىبن سابىت پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ ئاڭلىدى. شۇ بىلەن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىغان. مۇشۇنداق، مۇشۇنداق ئىش قىپتۇ، قانداق بولدى دەپ سوراپتۇ. مايىلسى مۇشۇنداق دەپ باركەن. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز، دېدى ئەبۇ قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا بىلەن قەسەمكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نەپسى ئاللانىڭ ئىلكىدىدۇر. ۋەللەزى نەپسى مۇھەممەد بىيەدىھى دەپ قەسەم قىپتۇ. مۇشۇنداق قەسەم بولىدىكەن. ئەگەر بىلسەڭسىلەر، ئانداق بىر نېمەسىنىكى مەن بىلىمەن، جەزمەن كۆپ يىغلايتتىڭلار ۋە ئازچۇ كۈلىتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ئاندا ئۇنىڭ بۇ ھەدىسىمۇ ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ۋەللەزى نەپسى مۇھەممەد بىيەدىھى دەپ قەسەم قىپتۇ، مۇشۇنداق قەسەم قىلىدىكەن. يەنە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ زەر، يەتتىم مەن پەيغەمبەر يەتتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغىچۇ يەتتىم، ھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەبىنىڭ سايىسىدە تۆۋەن گەپنىچۇ دېۋېتىپتۇ دەيدۇ. نېمە دېۋېتىپتۇ؟ ھۇمۇل ئەخسەرۇن ۋە رەببىل كەبە دەپتۇ. مەن ئۇلار جەزمەن زىيان تارتقۇچىدۇر. نېمە؟ كەبىنىڭكى رەببى بىلەن قەسەم دەپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن يۇقىرىقىدا قەسەم قىلغان دەپ، ئۇنىڭدىن باشقا ۋە رەببىل كەبەتى دەپ نېمە قىپتۇ؟ قەسەم قىپتۇ. بۇنداق قەسەم قىلسا نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. مانا رەببىنىڭكى، كەبىنىڭ رەببى بىلەن قەسەمكى، جەزمەن ئۇلارنىڭ ئۆزى زىيان تارتقۇچىدۇر. كەبىنىڭ رەببى بىلەن قەسەم دەپتۇ. دېگەن دېدىم مەن، ما شەئنى ئەيۇرا فىييە شەيئۇن. ما شەئنى. نېمە مېنىڭكى؟ مېنىڭكى ئەھۋالىم. ئايا كۆرۈلەمدۇ؟ مەندە بىر شەي كۆرۈلەمدۇ؟ يەنى مەندە مۇشۇنداق بىر نەرسە بارمۇ؟ نېمە مېنىڭ ھالىم؟ دەپتۇ. ئەمدى چۈنكى ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ ئاكىسىدىن، ئىنىسىدىن بۇ يەردە، ۋاي پەيغەمبەر مۇشۇنداق يېڭىدىن چىقىپتۇ دېگەن ۋاقىتتا بۇ ئېۋەتىدۇ. ئېۋەتكەندىكىن خەۋەر دېگەندە ئەكەلمەي ئۆزى ئاندىن يېنىپ كېلىدۇ. كەلگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ دوختۇر شۇ ۋاقىتتا ئۆزى دەۋاتقان گەپكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا يېنىدا ئولتۇردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، فەما ئىستەتەئتۇ ئەن ئەسكۇتە. شۇڭا قادىر بولالمىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈپ تۇرۇشقا مەن چوڭ قىلالمىدىم، قادىر بولالمىدىم. ئۇنداق دېمىسىلەر دەپ. ۋە مېنى ئاللا خالىغان نەرسە بېكىرەككىنىڭ ئۆزى مېنىڭ بولدى، ئۇنى يەپ قالدى. يەنى مەن ھوشۇم كېتەي دەپ قالدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى ئاڭلاپ. پەيغەمبەر ئاشتاق بولۇپ كېتىپتۇ گەپ قىلىپ. شۇڭا گۇمان قىلدىم. دېدىم مەن، مەن ھۇم بىئەبى ئەنتە ۋە ئۇممى يا رەسۇلاللا. كىم ئۇ؟ كىم ئۇ زىيان تارتقۇچىلار سىلەر؟ كىم ئۇ زىيان تارتقۇچىلار؟ مانا، مېنىڭ ئاپام، ئاتام سىلىگە پىدا بولسۇن، يا رەسۇلاللا. كىم ئۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ئەكسەرۇن ئەمۋالەن ئىللا مەن قالە ھاكازا ۋە ھاكازا ۋە ھاكازا. مانا، ما دۇنيادا ماللىرى ئەڭ جوق بولغان كىشىلەر. بايلار. بۇلارنىڭ ھەممىسى مېنىڭ پۇلۇم بار دەپ، ھازىر تاقىلدا مۇشۇنداق قىلىپ كەتكەن، ھو، بىزنىڭ ئىشىمىز ئوبدان دەپ. ئەمما ئاخىرەت كەلگەن ۋاقتىدا بۇلار جەزمەن نېمىلەر ئۇلار؟ زىيان تارتقۇچىلار. لېكىن پۇل بولۇپمۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا مۇشتاق، مۇشتاق قىپتىكەن، يەنى ئوڭ تەرەپ، سول تەرەپ كەلگەن ئېھتىياجى بار كىشىلەرنىڭ ئۆزىگە مۇشتاق بېرىپ تۇرۇپتۇ. بېرىپ تۇرغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ دۇنيادا نېمە ئەمەس، زىيانكارچۇ ئەمەس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ نېمە قىلغان ئۇنى دېگەن دەيدۇ ئەمدى. يەنى بۇ ھەدىس بىر قانچە قېتىمچە ئۆتتى ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېدى سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، جەزمەن مەن تاۋاپ قىلىمەن بۈگۈن كېچە 99 ئايالغا نېمە قىلىمەن؟ تاۋاپچۇ قىلىمەن. يەنى تاۋاپ قىلىمەن دېگەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىمەن دېگەن گەپ. يەنى يېقىنداشلىق قىلىمەن، 99 ئايالغا يېقىنداشلىق قىلىمەن دەپتۇ. ئەمدى سۇلايمان ئەلەيھىسسالام ئۆزى پادىشاھ بولغاندىن كېيىن، مانا ئەڭ كاتتا پادىشاھ شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى 100 دانە ئايالى باركەن. ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئايال ھۆرلىرى بار دەيدۇ. شۇ بىلەن شۇنداق دەپ نېمە قىپتۇ؟ سۇلايمان ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى شۇ دەپتۇ قەسەم قىلىپ. ۋوي، مۇشۇنداق قىلىدىغان كىشى دەپ. مانا بۇلارنىڭكى ھەممىسى بىر ئاتلىق بىر مۇجاھىدنى ئەكېلىدىكەن، مانا ئاتلىق بىر كىشىنى كەلتۈرىدىكەن، مانا جىھاد قىلىدۇ، ئاللانىڭ يولىدا جىھاد قىلىدىغان. مۇشۇنداق بىر كىشىلەر كېلىدۇ، ھەر بىر ئايالدا بىرسى تۇغۇلسا، مۇشۇنداق مۇجاھىد كېلىدۇ دەپتۇ. ئۆز ئىشىنى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇ سۇلايمان ئەلەيھىسسالامغا، سۇلايمان ئەلەيھىسسالام ساھىبى دەپتۇكى، ئىنشائاللا دېسىلە. ئەگەر خالىسا ئاللا تائالا دېسە، ئۇ جەزمەن كېلىدۇ دېمىسىلە دەپتۇ. دېگەندىكىن شۇڭا سۇلايمان ئەلەيھىسسالام ئىنشائاللا دېگەن گەپنى دېيەلمەپتۇ. دېمەپتۇ، يا ئۇنتۇپ قالدىمۇ، يا نېمە بولدى، ياكى نېمە بولدى دېمەپتۇ. دېگەندىكىن شۇ ئەمەلىيەتتە دېگەندەك سۇلايمان ئەلەيھىسسالام شۇ قېتىم، شۇ كېچىنىڭ ئۆزىدە شۇ 99 ئايالنىڭ ئۆزىگە قېشىغىچە شۇ ئىش بوپتۇ. ئەمدى ئاللا تائالا ھەر نەرسىنىڭ ئىگىسى بولغاندىكىن، ھەر نەرسىنىڭ ئىگىسى بولغاندىكىن، ئەمدى پەيغەمبەرنىڭ ئۆزى ھەر دەۋرگە قاراپ ھەر تەرەپتىن ئەڭ يۈكسەك دەرىجىدىكى نېمە بولىدۇ؟ ئەڭ كۈچلۈك، ئەڭ ئوبدان كىشىچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا بەلكىم سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەۋرى ئاشتاق، ھازىرقى قانچە دەۋر بولىدۇ ھازىر؟ 2000-3000 يىلنىڭ ئالدىدىكى. مانا ئاشۇ 2000 يىل بولسا، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى شۇ 2500-3000 يىل. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولدى. بەلكىم سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىگە ئاللا تائالا ئاشۇنداق بىر ئىقتىدارنى بەرگەن بولۇشى مۇمكىن. ئاشۇنداق بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئۇ تاۋاپ قىلدى دېگەندەك ھەممىسىگە شۇنىڭ بىلەن ھامىلىدار بولمىدى. بۇ ئايالنىڭ ئىچىدە پەقەت بىر ئايالچۇ ھامىلىدار بولدى. مانا ئېلىپ كەلدى، بۇ ئايال تېخى بىر ئادەم بىر پارچىنى ئېلىپ كېپتۇ. يەنى يېرىم بالا مۇشتاق كېپتۇ. كەلگەندىن كېيىن شۇنى كەلدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قەسەم قىپتۇ. ۋەيمۇللاھى، ۋەيمۇللەزى دەپ قەسەم قىپتۇ. مۇشتاق قەسەم قىلسا بولىدىكەن. يەنى ئاللا بىلەن قەسەمكى، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئىلكىدۇر. ئەگەر سۇلايمان ئەلەيھىسسالام ئىنشائاللا دېگەن بولسا، ھەر ئاينى جىھاد قىلدىلار ئۇلار ئاللانىڭ يولىدا، ھەممىسى 99 بالا ئۆزى چوڭ بولۇپ، پۇرسانەن ئەجمەئىن. يەنى ئاتلىق قوشۇن، ئاتنىڭ ئۈستىدە مىنىدىغان، قورقمايدىغان، ئاسا جاسارەت، غەيرەتلىك بولۇپ، ھەممىسى مۇشۇنداقچۇ قىلىتتى. شۇ ئادەمنىڭكى ئىنشائاللا دەپ قالمىغان سەۋەبتىن، ئاللا تائالا ھېچقانداق ئايال ھامىلىدار بولماي شۇ ۋاقىت ئۆزىدە، مانا بىر تال ئايال بولۇپ كەپتىكەن، ئۇنىڭ تېخى يېرىم بالا بولۇپ، مۇشۇنداقچۇ تۇغۇلۇپ قالغان دەيدۇ. شۇڭا ھەر ئىشنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان بولۇشتا قانداق دەيمىز ئۇنى؟ ئىنشائاللا دەيمىز. چۈنكى ھەر ئىشنىڭ ئىگىسى ئاللا. ئاللا خالىسا بولىدۇ. ۋەما تەشائۇنە ئىللا يەشائاللا. ئاللا خالىغان نەرسىگە نېمە قىلسا، خالىيالايسەن، قىلالايسەن دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق دېيىشىمىز چوڭ كېرەك. يەنە باراء ئىبن ئازىبتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى باراء. سوۋغا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يىپەكتىن بولغان بىر كىيىمنى، سەرەقەتتىن دەپ، مۇشۇ يىپەكتىن بولغان بىر كىيىمنى سەرەقە دەپ ئاتىلىدىكەن. شۇ كىيىمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر كۈنى ھەدىيە قىلىندى. شۇڭا قىلىندى، ئىنسانلار ھالىتىكەن مانا ئېلىشىدۇ. تاداۋۇلارغا قولىغا بېرىپ، مۇشۇنداقچۇ سۇنۇپ، مۇشۇنداق ئېلىشىدۇ ئۇ كىيىمنى. ئۇلار ئۆزىنىڭ ئوتتۇرىسىدا ۋە ھەيران قالىدۇ، ئۇنىڭ گۈزەللىكى ۋە يۇمشاقلىقى. ۋاي، ماشائاللا، ئەجەب چىرايلىقكەن، ئەجەب يۇمشاقكەن دەپ، مانا مۇشۇنداقچۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ توننىڭ ئۆزىدە مۇشۇنداق ھەدىيە قىلىش چوڭ بىر پادىشاھ تەرەپتىن قىلىنىپتىكەن ئەمدى. قاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر بۇنىڭدىن ھەيران قېلىۋاتامسىلەر؟ دېگەندىكى دېدىلەر، ھە، يا رەسۇلاللا دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەللەزى نەپسى بىيەدىھى دەپ قەسەم قىپتۇ مانا. مەن ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. ھەر ئاينە سەئدنىكى، سەئد ئىبنى مۇئازنىكى مانا قول ئېتىدىغان ئاشۇ لۆڭگىسى، جەننەتتىكى لۆڭگىسى، مانا بۇنىڭدىن نېمىدۇر ئۇ ياخشىدۇر. بۇنىڭدىن نېمە ياخشى؟ بۇنىڭدىن نەچچە ھەسسە چىرايلىق، گۈزەل، يۇمشاق دەپتۇ. دېمىدى شۇبە ۋە ئىسرائىل، ئەبى ئىسھاق رىۋايەت، ۋەللەزى نەپسى بىيەدىھى دېمەپتۇ. ئەمما ئا رىۋايەتتە شۇ بار. يەنە ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. جەزمەن ھىند بىنتى ئۇتبەت رەبىئەنىڭكى قىزى بولغان. مانا ھىند دېدى، يا رەسۇلاللا، ما كانە مىمما ئەلا زەھرىل ئەرزى ئەھلۇ ئەخبائىن ئەۋ خىبائىن. مانا يوق، ئاندا بىر نېمەسىنىڭكى زېمىننىڭكى دۈمبىسىدە ئىدى. مانا چېدىر ئەھلى ياكى خىبا. ئەخبا، خىبا دەيدۇ، ئىككى جەمئىي. مانا زېمىننىڭكى ئۈستىدە چېدىردا ياشايدىغان كىشىنىڭ ئۆزىدىن مانا يوق. مانا سۆيۈملۈكرەك ماڭدىن، مەندىن ماڭا سۆيۈملۈكرەك بىر ئادەمچۇ يوق. شۇنىڭدىكى بەزىلەر ئۇلار نېمە قىلدى؟ مانا شۇنىڭدىكى مانا خار بولدۇلار، ئۇلار سېنىڭكى نېمە، مانا چېدىرنىڭ ئەھلى نېمە قىلىۋەتتى؟ ئۇنى يا ئەخبا يا خىبا. مانا بۇنى نېمە قىلىۋەتتى؟ ئۇنى خار قىلىۋەتتى. خار قىلىۋەتتى. بۇنىڭدىنمۇ ئۆتە، سېنىڭكى ئاشۇ ئەسكەرنىڭ ھەممىنى مەغلۇپ قىلىپ، مېنىڭكى ئەسكەر مەن تەرەپ قىلغان، مۇشرىك تەرەپ قىلغان، ئۇنى غەلىبە قىلدى. بۇنىڭدىنمۇ ئۆتە، ھازىر ماڭا نىسبەتەن ئەڭ ئۇلۇغ كىشىچۇ يوق. ئۆزىنى داڭلاۋاتىدۇ ھىندى. ھىندى. ئەبۇ سۇفياننىڭ ئايالى. ئاندىن كېيىن ئۆرۈلمىدى، مانا بۈگۈنكى كۈندە، مانا چېدىردىكى كىشىلەرنىڭكى ۋە چېدىردىكى كىشىنىڭ ئەڭ نېمىسى، مانا چېدىردىكى كىشى ماڭا شۇنىڭدىكى غىزات قىلغاي، مانا سېنىڭكى چېدىرىڭدىكى كىشىلەردىن ياكى چېدىرىڭدىكى كىشىلەردىن، مانا سېنىڭكى چېدىرىڭدىكى كىشىلەردىنمۇ ئەڭ سۆيۈملۈك كىشى ھازىرچە ئۆرۈلمىدى. بۇنىڭغا ئالدىدا ئۆتىدىغان سۆيۈملۈك كىشىلەرچۇ يوق. مەن ئىمان ئېيتىپ، قاندىكى ساڭا ئەگەشكەن ساھابىنىڭ ئۆزى ئەڭ سۆيۈملۈك دەرىجىگە ئايلىنىپ كەتتى ھازىر، دەپ دەيدۇ. ئىمان دېگەن مۇشۇنداق قىلىدىغان گەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ھەم مەنمۇ شۇنداق دېدى. مەنمۇ شۇنداق دېدى. ۋە قەسەم مۇھەممەد ئەلەيھىسسالام نەپسى بىلەنكى ئۇنىڭ ئىلكى، مۇھەممەد ئەلەيھىسسالام نەپسى ئاللانىڭ ئىلكىدۇر، دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىكى دېدى ئۇتبە، ھىندى. يا رەسۇلاللا، جەزمەن ئەبۇ سۇپيان بىر رەجۇلۇن مىسىكۇن. بەك پىسىق كىشى ئۇ. چىڭ تۇتۇۋالغان. بېخىل. يا ماڭا گۇناھ بولامدۇ، شۇكى، تائام قىلىپ يېيەيمەن، ئاندا بىلمەسكە شۇ ئەبۇ سۇپيان ئۈچۈن ئىدى. ئەبۇ سۇپياننىڭكى مېلىدىن بەرگىلى ئۇنىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنى ئۇقماي يەنە ئۆزى مەن ئېلىپ، قورسىقىمنى يەپ مۇشۇنداق قىلسامچۇ ھالال بولامدۇ؟ گۇناھ بولامدۇ، بولمامدۇ دېگەندىكى تېگى بولسام، ياق، گۇناھ بولمايدۇ. ئىللا بىل مەرۇپ. سىز شۇ ۋاقىتتا ئايىپ يەيسىز مەرۇپ بىلەن. يەنى ئۇ ئالغان ۋاقتىدا ھەددىدىن زىيادە ئېلىۋېلىپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ ئاندىن سوقۇپ سىزنىڭ پۇلنى يىغىمەن دەپ ئانداق ئوغرىلاپ ئۇنداق قىلسىڭىز بولمايدۇ. شۇ يەتكۈدەك دەرىجىدە ياكى ئايلىق، ياكى كۈنلۈك، ياكى يىللىق، ياكى بىر يەرگە كېتىپ قالغان بولسا، مانا كۈنلۈك، كۈنلۈك يەتكۈدەك دەرىجىدىن ئۆزىدە ھەپتىلىك دېگەندەك، مانا ئاشتا يەتكۈدەك ئېلىپ ئاشتا ئىشلىتىپ يېسىڭىز بۇ سىزگە ھالال بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەپ قەسەم قىلغان بۇ يەرنىڭ ئۆزىدە؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەللەزى نەپسۇ مۇھەممەد بىيەدى دەپ قەسەم قىپتۇ. مۇشۇنداق قەسەم قىلسا ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. يەنە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە، يۆلىگۈچىدە ئۆزىنىڭكى دۈمبىسىنى مانا ياماننىڭكى تېرىسىدىن بولغان، يەمەن تەرەپتىن كەلگەن بىر تېرىدىن ياسالغان بىر گۇمبازغا ئۆزىنىڭكى دۈمبىسىنى ئاشۇ يەرگە ئىزاپ قىلىپ قويۇشمىدى، يۆلىنىپ نېمە قىلدى، تۇردى. شۇنداقلا دېدى پەيغەمبەر ئەسھابلىرىغا. ئەسھابلار شۇنداق دەپتۇ. ئايا، رازى بولامسىلەر شۇ بولغاي، ئەھلى جەننەتنىڭ، جەننەتنىڭ تۆتتىن بىرىچۇ بولۇشقا رازى بولامسىلەر؟ دېگەندىكى ساھابىلەر دېدىكى، ھوي، شۇنداق يا رەسۇلاللا دېگەندىكى پەيغەمبەر. ئايا، رازى بولمامسىلەر شۇ بولغاي، ئەھلى جەننەتنىڭ ئۈچتىن بىرىچۇ بولۇشقا رازى بولمامسىلەر دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇلار، ھوي، شۇنداق رازى بولىمىز دېگەندىكى پەيغەمبەر قەسەم ئاللاغىكى، مۇنداق قەسەم قىپتۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ نەپسى ئاللانىڭ ئىلكىدە، جەزمەن مەن ئۈمىد قىلىمەن، شۇكى بولغايسەن، ئەھلى جەننەتنىڭ يېرىمى بولۇشىنى ئۈمىد قىلىمەن، دەپتۇ. يەنى دېمەك، بۇ ھەدىس بىر قانچە قېتىم يۇقىرى ئۆتۈپ كەتتى. ئاندىن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەۋەللەزى نەفسى مۇھەممەد بىيەدىھى دەپ قەسەم قىلدى، مۇشۇنداق قەسەم قىلدى دېدى. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ، جەزمەن بىر ئادەم ئاڭدى، بىر ئادەمنى ئوقۇيدۇ. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېگەن ئايەتنى، سۈرىنى ئوقۇيدۇ، ھالىدىكى تەردىد قىلىدۇ بۇ ئادەم. داۋاملىق مۇشۇ ئايەتنى ئوقۇيدۇ. ئاخىرى تۈگىتىپ يەنە ئوقۇپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇ ۋاقىتتا تاۋا تۇرىدۇ ئۇ ئادەم، كەلدى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا. كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇ دېدى. بۇ گەپنى دەپ نېمە دېدى؟ مەن داۋاملىق قۇل ھۇۋاللاھنى بەك ئوقۇيمەن دېگەندىن كېيىن، گوياكى ھېلىقى كىشى مانا ئاز ساناپ قالغان ئىدى. بۇ كىشى شۇ قۇل ھۇۋاللاھنىڭ ئۆزىنىڭكى نېمىسى ئوقۇشى ئاز ساناپ قالغان ئىدى. ئاز ساناپ قالماي، ئازراق ئوقۇپ قويدۇم، مۇشۇنى ئوقۇيمەن يا رەسۇلاللا دەپ، ئاشۇنداق ئاز ساناپ مۇشۇ گەپنى شۇ دېگەن ئىدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەللەزى نەفسى بىيەدىھى. مېنىڭ ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن بۇ سۈرە نېمە؟ ئىخلاس ھەر ئاينا باراۋەر بولدى قۇرئاننىڭ ئۈچتىن بىرىگە. ئۇنداق بولغاندىكىن سەن ئاز ئوقۇپ قالدىم دەمسەن، سەن قۇرئان ئوقۇش نېمە دەپ ئادىتى ئوقۇيتتۇڭ؟ ساۋابنى دەپ ئوقۇيتتۇڭ. ئۇنداق بولغاندىكىن سۈرە ئىخلاسنى بىر قېتىم ئوقۇساڭ، مانا قۇرئاننى نېمە؟ 10 پارىنى ئوقۇغاندەك بولسا، بىر قاتار ئوقۇساڭ. ئىككى قاتار ئوقۇساڭ، 20 پارە، ئۈچ قاتار ئوقۇساڭ، 30 پارە ئوقۇغاندەك بولسا. مانداق ساۋابقا ئىگە دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەسەم قىلىپ مۇشۇنداقچۇ دېگەنتى. نېمە دەپ؟ ۋەللەزى نەفسى بىيەدى دەپ. ئۇنداق ۋەللەزى نەفسى بىيەدى دەپ قەسەم قىلسا شۇ بولىدىكەن. يەنە ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ قاتادە. شۇنداق دەپ جەزمەن ئەنەس ئاڭلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. مانا سىلەر رۇكۇ ۋە سەجدىنى كامىل مۇكەممەل قىلىڭلار. رۇكۇ قىلغان ۋاقتىدا مۇنداق شىپپاڭ شىپپاڭ قىلماي، رۇكۇنى رۇكۇدەك، سەجدىنى سەجدىدەكچۇ قىلىڭلار. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن مەن سىلىنى كۆرىمەن، مېنىڭكى دۈمبەمنىڭ ئارقىسىدىن قاچانكى رۇكۇ قىلساڭلار ۋە قاچان سەجدە قىلساڭ، مەن ئالدىغا قاراپ تۇرغان بولسام، سىلەر ئارقاڭغا بولغاندىكىن مەن ئۇنى شۇ ۋاقىت ئۆزى كۆرىمەن. ئاللا ماڭا نېمە قىلىدۇ؟ كەشىپ قىلىش ئارقىلىق مۇنى كۆرسىتىدۇ، ئۇقتۇرىدۇ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. بۇ ھەدىس ھەم يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكەن. يەنە ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئايالنىڭ ئۆزى، مانا ئەنساردىن بولغان بىر ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. مانا ئۇ ئايال بىلەن ئۇ ئايالنىڭكى بالىلىرى بار ئىدى. بالىلىرىنى بىللە ئېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپتۇ. كەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋەللەزى نەفسى بىيەدى. مانا ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن سىلەر ھەر ئاينەن ماڭا ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك ئىنسانى سىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ ئايالنىڭكى ئاشۇ يېتىم بالىلىرىغا ئاشتاقچۇ دەپتۇ. قەسەم قىلىپ دەپتۇ. ۋەللەزى نەپسى بىيەدى دەپ قەسەم قىپتۇ. مانا مۇشۇنداق قەسەم قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قاتا دەپ كەتتى دەيدۇ. چۈنكى بالىلارنى ئۆزى ياخشى كۆرۈش، ئۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدىكى ئەڭ مۇھىم نېمىنىڭ قاتار، ئىشلار قاتارىدىن. چۈنكى بولۇپمۇ يېتىم بالىلارنى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىم بالىلارنى بېقىپ ئاشتاققاندا ئۆزى، مەن ۋە بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەت مۇشۇنداق دېگەن نېمە بار، ھەدىسى بار. بۇ يېتىم بالىلارغا ئىگە چىقىش، ئۇنىڭ كاللىسىنى ئۇچىنى سىلاپ قويۇش، داۋاملىق ئۇنى كۆڭۈل بۆلۈش، تەربىيەلەش، چوڭ ئادەم قىلىپ ياشاش، ئۇنىڭ ساۋابى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. مانا بۇنىڭكى مۇكاپاتى ناھايىتى نېمە؟ چوڭ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دەپ كەتكەن. بىز قانداق قىلىمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا يېتىم بالىلارنى ياخشى كۆرمەيمىز. ئەمەس، ياخشى كۆرگىنىمىز بار. مۇشۇنداق بىر ئىش شۇ بار. بۇ بىزگە ھەرگىز بىر مۇئمىن، مۇسۇلمانغا نىسبەتەن قەتئىي نېمە ئەمەس، ئۇ لايىقچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.